نسلاں دے ڳالھ مکائی ٻیٹھے، واقعی ڳالھ مکدی نسلاں دے۔ تیکوں آدھا بندہ نہیں، ہݨ اے او 3 کلومیٹر دور ٻیٹھا ہے، اوندی ڳالھ دی سمجھ آ ڳئی ہے۔ نہیں، او چاچا لڳدے تیݙا۔ صاف شفاف آواز ہے۔ ایݙوں کیا ایندے وچ فلٹر لڳا ہوئے؟ ہائے۔ ہائے، اوئے تیکوں ہائے چاوے، او شالا توں چمیں، او شالا، او شالا ونڄیں توں مدینے، تے اللہ کرے اتھائیں ونڄ فوت تھیویں۔ آمین، آمین، آمین۔ اللہ ایہ زبان تیݙی مبارک۔ ایݙا چنڳا کم تھی نہیں سڳدا۔ اچھا سئیں، او۔ جی، مقبول بھائی۔ جی، بسم اللہ۔ تہاݙی نظر دی بابا ݙورا صاحب، ݙوہڑا کریسو۔ تساں کریلا ہی آکھ سڳدے ہو، موت پوندی وے۔ میرا ضمیر نہیں آہدا میں کریلا آکھاں۔ بابا کریلا۔ اساں بھولے بھا سوہݨا چن ماہی، اوئے تیݙے نال چا پیار کیتوسے۔ بھل اپݨیاں سدھیاں نیتاں تے کھڑ قول قرار کیتوسے۔ تیݙے حسن جمال کوں ݙیکھ سڄݨ، اوئے ونڄ اکھیاں چار کیتوسے۔ ساکوں اڄ شاکر پچھتاوݨا پئے، اوئے تیݙا کیوں اعتبار کیتوسے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ چولے تے سیپ ہووے، کوئی چولے تے سیپ ہووے تے رنگ بھاویں کالا ہووے، اوئے بندہ نیت دا ٹھیک ہووے۔ واہ جو پیار کیتوئی رول ݙتوئی وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے، اے کوڑے ہن وے تیݙے وعدے۔ ݙے کے وچھوڑا ماہی تھی ڳئے روانہ، ٹوکاں مریندا میکوں اپݨا بیگانہ۔ ݙے کے وچھوڑا ماہی تھی ڳئے روانہ، ٹوکاں مریندا میکوں اپݨا بیگانہ۔ اے جے چا دلڑی چاتوئی رول ݙتوئی وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے، کوڑے ہن وے تیݙے وعدے۔ بھلا خوشیاں کہیں کوں چک پیندن، تے ہک خوشی ٹھکرا پتہ لڳ ویندے۔ جیڑھی چیک پکار کوں مکر آہدیں، او یا توں چا بݨا پتہ لڳ ویندے۔ واہ شاکر صاحب، واہ۔ جے رووݨ اپݨے وس ہوندا، اوئے توں رو ݙکھلا پتہ لڳ ویندے۔ جیویں عمر نبھی اے شاکر دی، او ہک منٹ نبھا پتہ لڳ ویندے۔ واہ واہ۔ تھیویں ہک وچوں لکھ ماہیا، تھیویں ہک وچوں لکھ ماہیا، تے مار گھتیندی ہے، اوئے تیݙی چیرویں اکھ ماہیا۔ ݙے کے وچھوڑا ماہی کیتی کمال ہے، نسی چا پچھیا آ کے شاکر دا حال ہے۔ ݙے کے وچھوڑا ماہی کیتی کمال ہے، نسی چا پچھیا آ کے شاکر دا حال ہے۔ ساکوں نہ نال نتوئی رول ݙتوئی وچ روہی، واہ وے سڄݨ تیݙے وعدے۔ واہ وے سڄݨ تیݙے وعدے۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک دے وچ تساں وی ساݙے نال شامل تھی سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اور پروگرام وچ کال کریسو، پروگرام دے بارے وچ ݙسیسو۔ اور ناظرین، مکمل پروگرام تساں ساݙے یوٹیوب چینل دے اتے، یوٹیوب تے ونڄ کے تساں جھوک ٹی وی لکھسو انگلش دے وچ، تے ساݙے چینل تہاکوں مل ویسی۔ اتھاں تساں ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ جھوک ٹی وی سرائیکی وسیب، سرائیکی خطے دے وچ وسݨ والے تمام لوگاں دی آواز ہے۔ او بے شک اردو ٻولݨ والے ہن، پنجابی ٻولݨ والے ہن، سرائیکی ٻولݨ والے ہن، پشتو ٻولݨ والے ہن، بلوچی ٻولݨ والے ہن، سندھی ٻولݨ والے ہن، او تمام دے تمام ساݙے سر دا تاج ہن، جیڑھے سرائیکی وسیب وچ، سرائیکی خطے تے رہندن۔ تے ناظرین، ایویں ہی خوبصورت گپ، ٻٹ کڑاک لڳدی رہسی، تے ٻٹاں کڑاکاں نال نال رہسن۔ لیکن میں ݙسیندا ونڄاں کہ تساں ساݙے پیج تے وی ساݙا پروگرام ایں ٹائم چلدا پئے، فیس بک پیج تے وی ݙیکھ سڳدے وے، یوٹیوب چینل تے وی ݙیکھ سڳدے وے، لیکن کال ضرور کریسو۔ کال دے وچ تساں اپݨے شہر دا ناں ضرور ݙسیسو ساکوں، اور تساں مطلب سارے جیڑھے کمنٹس ہن، کمنٹس دے وچ وی تساں کتھوں ساݙا پروگرام ݙیہدے پئے وے، کیڑھے شہر توں ݙیہدے پئے وے، تے او وی تساں ضرور لکھسو۔ اور اساں ہݨ کیونکہ بابا ݙورا اڄ کم خراب کیتی ودے، ہݨ اڳاں بابے ݙورے دے نال ڳالھ کرینے۔ اچھا میڈم جی، میکوں ہک ڳالھ ݙسو، میں بڑے ݙینہاں توں ہک ڳالھ سوچیندا وداں تے پچدی نہیں پئی۔ جی، ݙسو۔ تساں ایں ٻڈھڑے چ ݙٹھا کیا ہے؟ ٻڈھڑے چ کیا؟ اوئے، ایندے نال جو ڳالھ کرنے، بھݨوئی نال ڳالھ کرنے، بہت کجھ ہے۔ میں تیرے کول نہیں پچھدا۔ میں تیرے نال ٻیٹھا، میرے کول پچھ۔ بھائی، اوندے نہیں، اوندے نال ڳالھ۔ ایسی کیڑھی ڳالھ ہے جیڑھی اوں کولوں پچھ؟ کوئی آپس دی ڳالھ ہی تھی سڳدی ہے۔ اچھا، تیری آپس دی ڳالھ ہی ہے۔ ہاں۔ ایویں نہیں۔ ایویں تیرے آپس دی ڳالھ۔ ہاں۔ ہاں جی، ہاں جی۔ بس، بس۔ ہاں جی۔ اگر شرم ہووے نا۔ You are commercial عورت۔ بس۔ اگر شرم۔ You are not گھریلو عورت۔ بھائی، اگر شرم ہووے تاں ایسا ہے۔ میں واقف۔ اچھا، ڳالھ کرݨ ݙے، ڳالھ بڑی اہم تھیندی پئی ہے۔ ہر کہیں کوں راضی رکھݨا۔ اچھا، ڳالھ کرݨ ݙے یار، ہک منٹ چپ تے رکھ۔ تساں جو اتنا سفر کر کے ایں ٻڈھڑے دے پچھوں آئے وے، ٹھیک ہے، منہ وچ ݙند کائنی، مطلب ہے کہ کن سݨݨ توں فارغ ہن، اکھیں توں ݙیکھ نہیں سڳدا، کیڑھی ایسی کمال چیز ہے جیڑھی تہاکوں ایندے وچ نظر آئی؟ جی، میکوں ملتان ݙیکھݨ دا ٻہوں شوق ہے۔ اچھا۔ ہاں جی، پاکستان چ آئی ہاں، سب توں پہلے ملتان ہی آئی ہاں، ملتان چ گھمساں پھرساں۔ اچھا، اے کیا رولا ہے؟ جتنیاں رناں ملتان والے پاسے آندیاں ہن، او بندیاں کوں ایہو کجھ آہدیاں ہن، جیڑھے ملک چوں آون، اساکوں ملتان ݙیکھݨ دا بڑا شوق ہے۔ ملتان آپس دی ڳالھ ہے، بعد تے نہ ڳالھ کریسوں۔ اے ملنگاں دے ہتھ چڑھی ڳئی۔ ہیں؟ ملنگ نہیں ٻیٹھے درباراں تے جیڑھے چرس تے سوٹے لئے تے۔ ہاں۔ اے انہاں دے ہتھ چڑھی ڳئی۔ ول۔ بس اللہ معافی ݙے۔ نہیں تے او اتھاں امریکہ کیا کرݨ ڳیا؟ او بھائی، اتھاں آ کے۔ اتھاں تیرے کول آ کے؟ ہاں۔ ول۔ اے انہاں کول ویندی ہئی۔ ول۔ ول کیا، بس میکوں نہ آکھے بھئی اے گھن ونڄ۔ یار، تیرا ہی کوئی ہک بیان کائنی، لڳدا ہے بندہ توں وی کوئی بے ایمان ہے۔ تیں میکوں پچھلے پروگرام وچ ڳالھ ݙس۔ گھن کے میں آیا۔ ہاں تے ول۔ ول میرے کول وقت ہی نہیں۔ اچھا۔ ملنگ وݙے پسند کرے۔ اچھا۔ تیری شکل ہی ملنگاں دی۔ اچھا۔ میکوں لڳدے اڳلے پروگرام میرے کول چھٹکی ملی۔ ایویں نا؟ ہتھ ملا۔ چیز۔ ہتھ ملا۔ نہیں، ہݨ تاں تیکوں سمجھ آندی پئی ہے ساری۔ ہݨ تیرے کن ہی ٹھیک تھی ڳئے، کیونکہ تیرے گھر دے گھاٹے دیاں ڳالھیں تھیندیاں پئیاں۔ ہائے۔ ہائے، اوئے شالا، ہائے چاوی۔ ہݨ ہائے۔ کیا مصیبت ہے، کیوں چڑدا کیوں ہے؟ تساں جو چڑیسو تے ول او چڑسی نا۔ ہاں۔ مطلب دی سݨدے ٻیٹھے ہو۔ اچھا، اے اڄ اے پچھو۔ اے جیڑھا تیرا پلیٹھی والا پتر ہے، اڄ تاں ٹھیک ٻیٹھا ٻولیندا، پہلے تاں کیا آہدا پیا، اڄ تاں ٹھیک ٻولیندا ٻیٹھا، ایندا علاج کروا کے ݙیوے۔ ایندا علاج میں آپ کیتے۔ اچھا، کیویں؟ بس اے ہݨ سارے ڳالھ نہیں، سارے ناظرین کوں ݙس، کوئی ایسا فارمولا ہے؟ ناظرین کوں میں فارمولا ہی نہیں ݙیواں، ناظرین۔ واہ اچھا، بھائی، کیویں ݙسیسیں؟ ٹکے لڳدے نے، ٹکے۔ یار، ٹکے ہی ݙے ݙیسن۔ اے سارا پاکستان تیرا پرستار ہے، تے تیرا حق بݨدے فارمولا ݙس۔ میں ݙسیساں۔ ہاں۔ جݙݨ کراچی ویساں تے ݙسیساں۔ کراچی ونڄ کے ݙسیسیں؟ ہاں۔ ہݨ نہیں ݙسیندا۔ یکا سرائیکی پیا ہی کراچی۔ اتھاں کائنی ہے؟ اتھاں ہی ہے۔ ول۔ لیکن جیڑھے ہوپ والے نا، ہوپ والے، ہاں۔ جنہاں دی نس نس وچ سرائیکی وس چکی، او کراچی۔ توں ہی یار ہیں کوئی کھاؤ یار۔ بھئی جتھوں مݙی ملے، او صحیح ہن، تے جتھوں نہ ملے، اتھوں انہاں کوں آکھا بھئی کجھ ہی کائنی۔ اے کوئی طریقہ ہے؟ نہ، نہ، نہ۔ اساں مݙی آلے کوئی نہیں سے۔ ہاں۔ نہ۔ ساکوں دال پاݨی جیڑھی مل ویندی ہے تاں اللہ دا شکر ہے۔ اچھا، اے پلیٹھی والا پتر تیرا کریندا کیا؟ میاں کیا کم کرینا ہے؟ تہاکوں حال تک ݙسا نہیں کیتی پروگرام وچ چاچا ݙورے نے کہ بھئی میں کیا کرینا؟ اڳے تے ہک آندا ہئی ݙوجھا، او لڳدا ہے پچھلی ذال اچوں آسی، او ہی کوئی چھوڑ تے بھڄ ڳئی ہے۔ ہر شہر اچ میری کوئی نہ کوئی رن ٻیٹھی ہے۔ باوا لاؤ۔ ہݨ کتھوں کتھوں ݙساں کیڑھی رن دی کیڑھی نشانی۔ ایݙی چاچا ݙورا جیڑھا ہے نا، امبلی وچ ہے نا۔ ایندے والی سوہݨی آئی، سوہݨی آئی۔ اچھا، اے پتر تیرے تیکوں چاچا وا کر کے سݙیندا ٻیٹھا، لڳدا ہے اتھاں ہی دال اچ کوئی کالا کالا ہے۔ اے کہیں نے بھائی تاں بھائی اماں ہی نال ٻیٹھا ہو نا، گھر وچ اپݨی۔ تے ول ماما سر۔ سواݨی۔ ہاں، ول ماما۔ ماما ہی آ گئی۔ ہیں؟ ایندا مطلب ہے کہ، اچھا، ڳالھ اے، میری ڳالھ سݨ۔ صدقے ونڄاں تیݙے پتراں توں، تے صدقے ونڄاں میں تیݙے توں۔ ٹھیک ہے نا؟ تھوڑا جیہا اپݨے گھر دا طریقہ درست کرو۔ دروازہ ترٹا ہویا تے ول طریقہ کیویں درست تھیسی؟ آؤ۔ کیا آہدے؟ او تاں جیڑھا پچھلا پتر آندا ہئی، او تاں آہدا ہئی نا کہ میں ایکوں ستلج سٹیساں، ایکوں فلاݨی جگہ تے سٹیساں۔ او آہدے ساݙے گھر دے جیلے دروازے کھلن، تاں ول طریقہ کیویں سدھا تھیوے؟ ہاں، یہ در کھلا ہے، کھلا ہی رہے گا تمہارے لیے۔ اچھا۔ او گانے واسطے رکھیا ہے۔ ہاں۔ اچھا، اے ݙسو میڈم جی، تساں جو اتھاں پاکستان دے وچ آئے، تساں ملتان دی کیڑھی کیڑھی چیز کھادی؟ سب توں پہلے گول گپے کھادے۔ انہاں کھوائن گول گپے، ول کھوائن دہی بھلے، سونا حلوہ۔ اچھا۔ ہاں جی۔ میرا دماغ نہیں کھادا۔ سب توں پہلے میں کہ جو میرا دماغ کھادا۔ سب توں پہلے گول گپے۔ ہاں۔ تے ول گول گپے۔ سب توں پہلے گول گپے، تے ناظرین ول ہی گول گپے، تے ول کھادا سونے دا حلوہ۔ اچھا، ٻیا؟ بس، بس۔ اے ایݙا وݙا شہر ہے، صرف اے ݙو چیزاں پسند آئیاں؟ اے کھواسن تاں نا۔ چلو، اے نہ کھواویں۔ اگر اے نہ کھواویں تاں بندہ کہیں ٻئے کوں آکھ سڳدا ہے، ایسی کوئی ڳالھ کائنی۔ مطلب تہاݙا وی، تساں وی ہݨ اتھائیں آ ڳئے ہو۔ نہیں، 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 ڳالھ اے اصل جیڑھی ڳالھ ہے، او اے نکلی ہے۔ یار، ہک منٹ، ہک بندہ ایݙی وݙی قربانی ݙے کے، ڳالھ سݨو نا، ہک بندہ ایݙی وݙی قربانی ݙے کے اپݨا وطن، اپݨا خویش قبیلہ، اپݨا خاندان چھوڑ کے او امریکہ توں پاکستان آیا، سرائیکی وسیب ملتان اچ اتنا سال تھیوݨ والے تے حال تک ݙو چیزاں کھوائیاں سی یار۔ یار، او ݙس ہی ٻیٹھن بھئی ملنگاں کول ہی ویندی رہ ڳئی، ہݨ تیرا کیا مطلب ہے؟ میں تاں اوہا ڳالھ سمجھدا پیا۔ میں تاں اوہا ڳالھ سمجھدا پیا۔ نہیں، توں سمجھدا ہی نہیں پیا۔ ہاں، کیا سمجھدا؟ توں سمجھیندا ٻیٹھیں ساکوں۔ توں ساکوں سمجھیندا ٻیٹھیں۔ اچھا۔ ہاں۔ اچھا بھائی جان، تساں ݙسو نا ذرا اپݨے بارے چ کہ تساں کم کیا کریندے وے، خیر نال تہاݙا کیا کاروبار ہے؟ سارا سر خوشیاں ونڈینے ہیں، خوشیاں سمٹینے ہیں، چاہتاں ونڈینے ہیں، چاہتاں سمٹینے ہیں۔ کیا بات ہے، لکڑ دے باندرا، توں خوشیاں ونڈݨ والا لڳدا تاں کائنی میکوں۔ سر، تساں حکم کرو۔ مطلب کیا کم کریندے؟ خوشیاں ونڈنیاں۔ نہیں، خوشیاں توں مراد کیا؟ ڈھول وڄیندے، اللہ معافی کرے، توں بینڈ دے نال رہندے یا لوگاں دے ٻالاں واسطے دعا کریندے؟ مطلب کیا خوشیاں ونڈیندے، کیا مطلب؟ ایہو خوشیاں ہوندیاں کہ انسان اچھے طریقے نال ٻولو تے اچھے طریقے نال سݨو، نہ تاں ول تیرا طریقہ جیڑھا ہے نا، او اساں اپنا نہیں سڳدے پئے۔ نہیں، مطلب کاروبار تہاݙا کوئی کائنی، خوشیاں ونڈیندے، ٹکر خوشیاں ونڈݨ والا کاروبار ہے نا ساݙا۔ یار، عجیب تہاݙی فیملی ہے، میکوں سمجھ توں ٻاہر ہے۔ پتر تہاݙا فرمائندا ٻیٹھا ہے، اساں صرف خوشیاں ونڈیندے۔ ہائے۔ ہائے، اوئے ہائے۔ ایہا تاں ساݙی بچت ہے۔ پتر تیرا آہدا ٻیٹھا ہے، میں آکھیا کاروبار کیا ہے؟ آہدا خوشیاں ونڈیندے۔ میں آکھیا کیا کریندے؟ آکھے خوش۔ سچ آکھے۔ اچھا۔ بالکل سچ آہدا پیا۔ ہݨ تک میں کوئی، اللہ کوڑ نہ ٻلواوے، تاں 725 خوشیاں تاں میں ونڈ چکا۔ 700 25۔ خوشیاں۔ خوشیاں۔ اچھا۔ ونڈ چکا۔ او مطلب، اے اڄ تک تاں کئی بندے چھیکڑی خوشی کیتی ہوتا ہم۔ لڳدے ایہی ونڈاݨ۔ ہیں؟ ایہی لڳدے ونڈی تھی۔ 725 خوشیاں ونڈ چکا۔ ونڈ چکا، ونڈ چکا۔ اصل ڳالھ اے بھئی جیڑھیاں خوشیاں تیں ونڈیاں نا، انہاں دے وچ کوئی نہ کوئی ملاوٹ ضرور آئی، یا تاں توں خوشیاں کہیں کول کھسیاں۔ کیونکہ جیسی کرنی ویسی بھرنی۔ میکوں بددعاواں ڈھیر لڳے۔ ڈھیر بددعاواں لڳے۔ اچھا۔ جیڑھا ملدا آہدا اچھا ساݙے نال تھئی ہے، تے نال ہی ݙاڈھی تھی۔ اڄ بابے کلھے ہوندے ہیں بس۔ نہیں تے اوندا کیا بݨا؟ توں میکوں پچھلے ݙیہاڑے تے ݙس ڳئے کہ ہݨ ہی ماشاءاللہ میرے کول چار جگہ تے میری ڳالھ بات ہے پئی۔ کیندی؟ تے میکوں ݙسا نہیں؟ اے پچھلی دفعہ نہیں ݙس ڳئے جیڑھی ݙیہاڑ میں تیکوں او اتھوں امب گھن کے ݙتے ہن؟ توبہ دی جا، توبہ دی جا کے بڑا کوڑ مریندے، ہسدے وسدے گھر برباد کر۔ نہیں، جیڑھی ݙیہاڑ میں تیکوں امب گھن کے ݙتے ہن، تیں آکھیا جی ہک رحیم یار خان ہے، ہک کراچی ہے، بھئی پتہ نہیں رے بہاول پور والے پاسے، ڈبل پھاٹک والے پاسے، کوئی خدا دا خوف نہیں۔ رحیم یار خان دا ناں احترام نال گھدا کر۔ اچھا۔ او میرے پیر دا شہر۔ کیندا شہر ہے؟ میرے بزرگ پیر دا شہر۔ اچھا۔ ہاں۔ مطلب کیا، کیویں احترام نال ناں گھنوں؟ اے پاگلا، سبز چادر والی سرکار ہے رحیم یار خان۔ اچھا۔ میں انہاں دا مرید۔ سبحان اللہ، او تاں ساݙے سر اکھیں تے ہن، لیکن اوں توں علاوہ ہی کوئی لڳدا ہے بھئی تہاݙا اتھاں کوئی نظام ڈھیر ہے جیڑھا، بڑے احترام نال ناں کیتا کر، ملتان رحیم یار خان دیاں ڳلیاں تے صدقے ونڄاں۔ اچھا۔ ہاں۔ یعنی ملتان شریف تے گزار پوندی ہے، جتھاں 1.25 لکھ ولی ہے، جتھاں قدم قدم تے نیکیاں پئیاں، قدم قدم تے ولی ہے۔ ڳالھ تاں تیری صحیح ہے۔ اتھاں ہک پیر ہے تے رحیم یار خان دا ناں بڑے احترام نال گھدا کر، جتھاں دربار ہی دربار ہن، جتھاں مطلب ہے کہ دنیا دا ہر شخص سکدا ہے۔ اے ݙٹھے انہاں درباراں دی وجہ کر کے تے اے شودی ملنگݨی تیرے نال پھسی ہے۔ کون ملنگݨی؟ اے مطلب اے کہ میڈم ملنگݨی نہ آکھے۔ نہیں آہدا بس۔ اے ہاسپٹل دی نرس ہے۔ اتھاں؟ ہاں۔ اتھاں نہیں، اتھاں۔ اتھاں تے اڄ کل تہاݙیاں پھوسیاں ودی ملیندی ہے۔ ہݨ کیا کریندی ہے اتھاں پاکستان وچ؟ ݙسا تاں ہم، اونکوں یاد ہی کائنی کریندی کیا ہے۔ کوئی ہک کم ہووے تاں ݙسے۔ پتہ نہیں میرے خیال وچ بیٹھی ہے کہ ٻئے دے خیال وچ بیٹھی ہے۔ میں آکھے تہاݙے گھر دا، اللہ معاف کرے، تہاݙے گھر تاں کوئی جانور ٹپ پوے تے او سوچݨ تے مجبور تھی ویندے کہ میں کیݙے آ ڳیاں۔ کوئی ہک کم ہووے، سویرے شودی اٹھیندی ہوسی، سب توں پہلے تے تیکوں ٹکر ݙیندی ہوسی۔ اوں توں بعد منجھی ݙوہیندی ہوسی، ڳائیں ݙوہیندی ہوسی، ٻکریاں تساں 150 ٻکری رکھی ہوئی ہے۔ اوئے، اوندے کولوں پچھو تاں سہی، اے کریندی ہے۔ او کیا؟ ٹکر پکا پکا کے موئی ودی ہے، کیا ݙسے میں کیا کرینی ہے؟ ول۔ ایویں؟ ہاں جی۔ بس؟ ہاں جی، ہاں جی۔ بس ٹھیک ہے ول۔ نال تساں ویلے پچھو تے ہاں جی ودی کریندی۔ ایندے کول تاں پولیس پچھے تے ہاں جی کر کے میرے کوں تاں پھاہے لوا ݙتی۔ ایویں نا؟ ہاں۔ او لکھ 16 روٹیاں پکویندے، آہدے والے چ کوئی اگر رشتے واسطے بیٹھا ہوئے تاں میں اونکوں ݙیوݨا چاہنا۔ جی، اے پروگرام لائیو چلدا پئے۔ پتہ لڳے کہ پروگرام توں بعد لوکاں دے کالاں آوݨی شروع تھی ویندن، آئے سئیں۔ غفور ملک، ݙیکھ بابا، آکھے تاں کر سڳدے۔ کیڑھے؟ شوٹنگ ہے نا اوندی۔ نہیں، اے کاروبار توں کرݨ دا شروع کیتا ہے۔ ہݨ تاں بڑا ملک تے بڑا چوہدری تے بڑا زمیندار تے بڑا لینڈ لارڈ۔ یار استاد، لڳدا ہے کہ توں جیڑھا نا وچوں جیڑھی اصل شے ہے او ݙس اڄ۔ ہاسے یار، کرے ملک ہاسے۔ ہیں؟ نہیں، ہاسے۔ اڄ کل شاپر وچھیندے وے۔ ملک کتھ رہ ڳئے؟ ہاں۔ ہݨ تاں ساکوں کوئی ویندا نہیں کہ دے، او ویندا بھائی ملک، ہاں۔ ملک ݙیکھ۔ ہاں۔ او ویندا بھائی۔ ہاں۔ پچھلے جمعرات، پچھلی شام۔ یہ تھا، یہ بھائی۔ آپ سمجھ اچھا، میں آہدا بھی ہݨ کیونکہ تھوڑی جیہا ناظرین کوں دوبارہ نمبر بھی ݙسوں چا، تے ول ساݙے نال کیونکہ مقبول کھرل صاحب اڄ بیٹھے۔ سعودی آلیو، کتھاں ہو؟ میں تاں تہاݙی خاطر آیا ہم۔ ہیں؟ سعودی آلے والے یار۔ اچھا۔ ہاں۔ کیا بات ہے۔ تاں جی ناظرین، تساں وی پروگرام وچ شامل تھی سڳدے ہو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955 582۔ تے میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی، ساکوں کال کریسو، پروگرام دے بارے چ ݙسیسو، اور ساݙے جیڑھے مہمان ہیں انہاں نال وی تساں ڳالھ کر سڳدے وے۔ اور ناظرین، پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ ساݙا مکمل پروگرام ساݙے یوٹیوب چینل جھوک ٹی وی تے ݙیکھ سڳسو۔ تے ہݨ میں آہدا کہ اساں مقبول بھائی کولوں کوئی ڳاوݨا سݨ گھنوں، بے شک۔ کیونکہ مقبول بھائی ساݙے نال ٻیٹھے۔ اور حق بݨدے۔ ایویں نا؟ کیونکہ پروگرام دا ویلا ایویں میں ہولے ہولے، ہولے ہولے۔ مقبول بھائی نے ہݨ تک ساری بکواس برداشت کیتی ہے۔ اچھا۔ اساں انہاں دے سر سݨنا چاہندے۔ ہاں، بالکل، تہاݙی تاں ہو سڳدی ہے، لیکن میں تاں الویندا ٻیٹھاں، میں تاں باادب طریقے نال ڳالھ کریندا ٻیٹھاں۔ میری بکواس بڑی زیادہ بکواس تھی۔ جی مقبول بھائی، کیا سݨویندے پئے؟ میرے ݙوہڑے دے لفظاں تے توجہ کریسو خاص طور۔ جی، جی، جی۔ کیونکہ ٹائم جی، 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 جی۔ انہیں آکھیا میرے ݙوہڑے تے، انہیں آکھیا جی میرے ݙوہڑے دے لفظاں تے توجہ کریسو۔ تے اڳوں آہدے پئے جی، جی، جی۔ اے جیڑھا کول ٻیٹھے ایندی تے ڳالھ نہیں سݨی دی، اوندی ڳالھ نہیں سمجھ مطلب دی ڳالھ سݨ گھندا۔ اچھا۔ انہاں کیا آکھیا؟ کجھ نہیں آکھیا۔ جی بھائی جان۔ تیݙی مونجھ دے وچ آ ݙیکھ سڄݨ تھیا حال برا، توں کتھ ہیں؟ ڳل گودڑی پا تیکوں ڳول رہیاں۔ اوئے میں ہر ہک جا، توں کتھ؟ واہ واہ، واہ واہ۔ ہر ڳلی کوچہ بھوئیں آیاں، نہیں ایر پیا، توں کتھ ہیں؟ کھڑے شاکر مار ٻتھاڑے تے، اوئے آ آپ ݙسا، توں کتھ؟ واہ واہ۔ ہک واری آویں ہا، ہائے، ہائے۔ کوئی آوے ہا، او سکدیاں اکھیاں نوں، اوئے دیدار کراوے ہا۔ وے ڈھولݨا ہے پار نہ ونڄ، نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ کیا بات۔ ہے نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ تیݙا وچھوڑا ڈھولا، تیݙا وچھوڑا ڈھولا، جندڑی نساندی اے۔ ہے نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ ہے نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ کیا پچھدے او ساݙا تڑ تاݙا، اوئے کدی کیہڑی جا، کدی کیہڑی جا۔ واہ، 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 واہ۔ کدی گندی تے، کدی جھوپڑی تے، او کدی خاک تے گھدی سیج وچھا۔ واہ۔ ناسے واسی شیش محلاں دے، جتھے دل کیتا گھدی جھوپڑی لا۔ واہ واہ۔ دل چور چھڑیاں ہویاں لیراں ہن، او جتھوں جھݨک ملی اتھوں گھدیاں چا۔ واہ واہ۔ بس موڑ ولا ڳئی ہے، او بھلا ہووے غربت دا، جیڑھی توڑ نبھا ڳئی۔ واہ واہ۔ بازار وکاندے سردے، اے سوہݨے وفا نی کردے۔ بازار وکاندے سردے، کیا بات۔ اے سوہݨے وفا نی کردے، اے سوہݨے وفا نی کردے۔ ہے نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ تیݙا وچھوڑا ڈھولا، تیݙا وچھوڑا ڈھولا، جندڑی نساندی ہے۔ ہائے، نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ توں 16 سال دا تھی ڳئیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اوئے کالا برقع پا کے ٹریا کر، بد نظراں آلا متاں نظر ݙیوی۔ اوئے ٹکا کالا لا کے ٹریا۔ خیر ہووی۔ تیݙی وال توں پتلی اوئے کمر جو ہے، ایہا کمر بچا کے ٹریا کر۔ واہ واہ۔ میں یادش تیݙا نوکر ہاں، اوئے میکوں نال رلا کے ٹریا۔ واہ، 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 واہ۔ کوئی ککڑاں دے کج ٹاویں، اوئے ول وی میں حاضر ہاں، او جݙاں غیراں کولوں رڄیاں۔ واہ، واہ۔ بازار وکاندے چھولے، جند لٹ لئی سانول ڈھولے۔ بازار وکاندے چھولے، جند لٹ لئی سانول ڈھولے، جند لٹ لئی سانول ڈھولے۔ ہے نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ تیݙا وچھوڑا ڈھولا، تیݙا وچھوڑا ڈھولا، جندڑی نساندی ہے۔ ہائے، نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ نہ ونڄ وو یار ݙاڈھی مونجھیاں دی اے۔ نہ ونڄ وو ݙورا، چاچی یاد آندی ہے۔ کیا بات ہے، کیا بات ہے جی۔ بڑا خوبصورت کلام۔ لوکاں دے پروگرام ݙیہدے نا، ہاں۔ برا نہ منائے۔ ہاں۔ ݙو بندے ٻیٹھے انہاں تے تاڑی بلاں دی آواز آندی۔ ہاں۔ اتھاں بھاویں 18 بندے ٻہو نا تے تاڑی اے، تہاݙی اے آواز۔ اصل تے تساں کیا لوکاں کوں انجوائے کرویسو؟ اصل مسئلہ اے جنہاں دے ہتھ ہی نہیں وڄا، ٹٹے تہاݙے ہتھ۔ اصل مسئلہ پتہ کیا ہے؟ تہاݙے ہتھ۔ ڳالھ چھوڑا۔ نفیس لوگ ہن اتھاں جیڑھے ٻاہر دے ملک چوں آئے ہن تے انہاں دے ہتھ۔ بھائی صاحب، تساں ہی لاؤ چا تاڑی۔ اچھا۔ تاڑی وڄاؤ چا وچ۔ ہاں، جتھے تے ٻیٹھے ہو نا۔ ہاں جی ناظرین، پروگرام دے واسطے تساں ساکوں پروگرام وچ کال وی کر سڳدے وے، پروگرام بٹ کڑاک۔ اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، اور جھوک ٹی وی ہر اتوار تہاݙے واسطے 9 توں گھن کے 11 وڄے تک پروگرام گھن کے حاضر تھیندا ہے بٹ کڑاک۔ 12 وڄے تک؟ 11 وڄے تک۔ ہاں؟ 11 وڄے تک۔ ہاں، ہولے ٻول، ہولے ٻول، کن پھڑے نے۔ ݙورا نہیں ہے، ݙورا نہیں ہے۔ گھوڑا تیݙا پیو ہوسی۔ او یار، گھوڑا نہیں او یار۔ تیرا ماما گھوڑا ہوسی، گدڑی گھوڑی دے پترا، تیکوں شرم ہی نہیں آندی، کیوں جی رات گھوڑا وی رات۔ او بے شک توں ہوسیں، لیکن میں تیکوں گھوڑا تے نہیں سݙا۔ ہائے۔ اوئے ہائے، او شالا تیری ہائے، او شالا ایہا ہائے تیکوں پوے، توں ونڄیں اݙاہیں جتھوں دا آہدا ٻیٹھا ہے کہ بڑی نیکی دے نال، بڑے ادب دے نال اوں شہر، اللہ کرے اݙاہیں ونڄیں توں۔ ونڄ، میری بد دعا ہی آ۔ سمجھ لڳی؟ آؤ۔ اچھا، بندہ ݙورا ہووے نا ناظرین، تے اوندا ہک فائدہ ہوندا ہے۔ کولوں ٻیٹھے جو کجھ مرضی آہدے رہو، او بعد وچ آہدا ہے، ہائے! بس اوندی ہائے، بس اڳلا بھاویں لڑھ ونڄے، بس اونے ہائے کرنی۔ تے مرے جیڑھے تیکوں سݨیندا نہیں، توں محفل توں سائیڈ تے ہو ونڄ۔ ݙورے بندے دا ایہو فائدہ ہوندے۔ جیویں او تھتھا ہے پیا اڄ ݙیکھ، بڑے چشماٹو، بڑے چشمے لا لو کے۔ بھائی جان، کاروبار تے ݙسو۔ تے ہے خوشیاں ونڈیندے ہیں۔ ٻیا کیا ݙسوں؟ او ݙسی تاں ٻیٹھے۔ گھروں ہکا ڳالھ پکا تے آیا میں کہ اڄ میں جھوک ٹی وی تے ویندا پیاں وݙیرے نال، اتھاں ونڄ کے ایہا ڳالھ کرنی۔ خوشیاں ونڈیندے ہیں۔ توں ہیں بند کروا، میں کہنا سی خوشیاں بند کر ݙینا۔ ہیں؟ توں ہیں بند چا کروا، میں خوشیاں بند چا کرینا۔ میں کجھ ٻیا چا کرینا۔ اے تے تہاݙی غلطی، ہݨ میرا تے ایندے وچ کوئی عذاب کائنی۔ غلطی نہیں ساݙی۔ ہاں۔ سارے وݙے ہن پئے۔ ݙیکھو کتنیاں خوشیاں ونڈیاں انہاں نے۔ اچھا۔ ݙسی ٻیٹھے ہن، 700 تے کجھ خوشیاں ونڈیاں، ول حالات تے ایہو تھیوݨے۔ 725۔ یعنی انہاں 725 ونڈیاں، جی ہاں۔ 26 تے بریک لڳی ودی ہے۔ ہاں۔ 26 جیڑھی ہے نصیب اوہی نہیں ہوندی۔ تے ڳالھ اے ہے کہ تساں ݙسو تہاݙا ٹارگٹ کیا ہے؟ تساں ٹینشن نہ گھنو، اے پنج ست خوشیاں ٻئیاں ہی ونڈیندے ہن۔ اچھا۔ ہاں، تساں ایویں بھلے نہ رہو۔ ایہو جیہا پتر میݙا ہووے ہا نا، ایہو جیہا پتر میݙا، تے میں تاں اوندی ڳچی گھٹ کے نا مار گھتاں۔ کیوں؟ آہدا ٻیٹھا ہے کہ بابا کنے اڳاں پچھاں تھیسی تے پچھوں ساکوں کوئی جیوݨ دا موقع ملسی۔ سارا گھر ہیندا ہے۔ اچھا۔ ہر شے ہیندی ہے۔ اچھا۔ پتر پچھوں تاں ہے۔ ہیں؟ پتر پچھوں تاں ہے۔ بس ول اے پتر جیڑھا ہے نا، اے پتر کھٹی نہیں کھویندا تیکوں۔ اے ڳالھ تاں صحیح ہے۔ اے ڳالھ تاں صحیح۔ کھٹی کیا کھواؤں؟ کل میں آکھیا، بابا میری شادی کر۔ ہاں۔ میکوں آہدے اگر توں شادی کر، میں آکھیا بابا میں تھوڑا کم کر گھناں، ول میں شادی کر گھنساں۔ آہدے ول توں شادی نہیں کریندا تاں میکوں اجازت ݙیو۔ اے اجازت ݙتی ہے، تھوڑی ہے۔ ہݨ راضی ہیں؟ یاد ہے۔ اے تیرے ٹوٹلی گلے کریندا ٻیٹھا ہے۔ اے جیلے پروگرام مک ونڄے نا، توں ادھا گھنٹہ ٹائم میکوں ݙیوݨا ہے، میں ساریاں ڳالھیں تیکوں ݙسیساں۔ اپݨے آپ کوں سنبھال گھن۔ اولاد جیلے جوان تھی ونڄے نا، اولاد جیلے آپ جیݙی تھی ونڄے، تے ول اولاد ہتھ اچ نہیں رہندی۔ سݨدی ٻیٹھی نا؟ ہاں، سݨدی۔ گلے ٻیٹھا کریندے۔ ہاں، ہاں۔ رات کوں 2:30 بجے توں تیار رہوݨ والا جی۔ ٹھیک ہے۔ ہاں۔ ہاں۔ راتی 2:30 بجے تک ݙسیساں میں۔ اچھا، نہیں، اے ݙسو بھئی ہݨ اڄ کل جیڑھی تہاݙی زندگی ہے، اے کیسی گزردی پئی ہے؟ یار، اے گول گپے والا لنگھدے ساݙے گھر دی ڳلی چ۔ اے اوندی آواز سݨدی، آواز ہے گول گپے۔ اے ٻاہر بھڄ ویندی ہے۔ میں کئی واری پچھوں ݙیکھݨ ڳیا۔ اوئے مرے تیرا او گول گپے والا، میں آکھیا زندگی کیسی گزردی پئی ہے، گول گپے والا ساݙے گھر دے کول ٹپدا ہے۔ میں کوئی مکان ٻیٹھے کنے گول گپے والا ٹپدا ہے۔ میں پچھیا بھئی تہاݙی جناب زندگی کیسی گزردی پئی ہے؟ اللہ دا شکر ہے، پیو ݙاݙا ہی مر ڳئے، میں ہݨ کلھا وداں۔ اوئے اللہ، اوئے یا میرے مولا، اے چنڳا بھلا پچھلے پروگرام وچ کن ٹھیک کروایا ہے، جئیں دی دوائی بدلائی ہے، شالا اوندی اپݨی بدل ونڄے۔ میں آکھیا ہے بھئی جیڑھے تہاݙی اے عمر دا زندگی دا حصہ ہے، زندگی نہیں ہوندی زندگی، ݙو زندگیاں ہوندیاں نا، ہک انسان دی اپݨی ہوندی ہے تے ہک ول اپݨی ہوندی ہے۔ تہاݙی زندگی کیسی گزردی پئی ہے؟ او میں آکھیا چاچا ݙورا، او چپ تاں کر، او ڳالھ سݨ نا۔ او ڳالھ سݨ، او ڳالھ تاں سݨ۔ اوئے نہ پچھیا اوئے۔ ہیں؟ اوئے نہ پچھیا۔ اچھا چلو میں اپݨی ڳالھ ہی بدلینا۔ پچھلا پارہ کیسا گزرا ہے تے اڳلا پارہ کیسا گزرا ہے، اینکوں چھوڑ ݙیو۔ اے پارہ وݙا گندا ہی۔ ہیں؟ اڳلا پارہ؟ اوہی گندا ہی۔ اوہی گندا ہے۔ تے چنڳا کیڑھا ہے؟ ہیں؟ اچھا، بڑا ظالم آدمی ہے، بڑا ظالم آدمی ہے۔ اچھا، ڳالھ اے ہے کہ بھاویں تیری قبر اچ لتاں ہن، لیکن عادتاں توں نہیں ڳیا۔ اے گھڑی گھڑی توں میکوں لتاں کتھاں سݨویندیں؟ لتاں ہن۔ میں اوں لتا دی ڳالھ کریندا ٻیٹھاں جیں پوری دنیا کوں، میں اڳے آہداں بھئی کوئی کہیں نہ کہیں پاسوں تہاݙے پاسے جیڑھے نا کوئی مکس پلیٹ والا چکر ہے، جیڑھا کوئی وی فنکار ساݙے سرائیکی وسیب دا نامور فنکار اتھاں آندا ہے تے توں بڑی جلدی اوندے نال رشتے داری جوڑ گھندا ہے۔ اصل ڳالھ اتھوں ٹردی پئی۔ اچھا۔ اے پٹھاݨے خاں ڄاݨدے؟ جی ہاں۔ مامے دا پتر ہے۔ ہاں۔ اچھا۔ ہاں۔ تے اے مہدی حسن ڄاݨدے؟ ہاں۔ اے میری ہمسائی دا پتر ہے۔ اچھا۔ اے سارے نامور لوگ تہاݙے نیڑے نیڑے نے۔ میڈم نور جہاں دا نام تاں سݨو۔ بالکل سݨو ہے۔ اے تاں بالکل ساݙے دل اچ رہندی ہے۔ تہاݙے دل اچ رہندی ہے؟ یار، پہلی دفعہ سݨا ہے، ہر بندہ اپݨے اپݨے گھر اچ رہندا ہے، تے میڈم نور جہاں تیرے دل اچ رہندی ہے، ایندا کیا مطلب ہے؟ ہر بندے دے دل اچ رہݨ والی، ہر بندے دے دل۔ مطلب؟ او نور جہاں، او نور جہاں۔ یعنی دلاں تے راج کرݨ والی۔ ہاں۔ اچھا، اچھا، اے پٹھاݨے خاں تیرے رشتہ دار ہویا، مہدی حسن تیرے رشتہ دار ہویا، تے ول ہک فنکار دا نام میں پچھداں، اوندا ݙس، او کیا لڳدا ہے تیرا؟ او بشیرا چپٹیاں والا نہیں ہوندا؟ او وسو کترانی دا پتر۔ ہاں، او۔ ویسے میرا نہیں کجھ لڳدا۔ کیوں؟ نہ بھئی، میں اتنے رشتے دار نہیں بݨا سڳدا۔ اچھا۔ گامو ٹالی والا کیا لڳدا ہے تیرا؟ کیڑھا؟ گامو ٹالی والا ہے، سرائیکی وسیب دا بڑا وݙا گلوکار ہے۔ گامو ٹالی والا؟ گامو ٹالی والا مشہور گلوکار ہے۔ پتہ نہیں۔ نہیں، جیڑھے چنڳے چنڳے ناں ہن، او میری بوا دا پتر ہے، او میری ماسی دا پتر ہے، او ساݙا ہمسائی دا پتر ہے۔ تے جتھاں ہݨ مطلب وسیب دے گلوکاراں دا ناں گھندا ٻیٹھا، تاں پتہ نہیں، او فلاݨی کٹاݨی دا پتر۔ کہیں کوں وی چھوٹا نہیں سمجھݨا چاہیدا۔ اللہ سائیں ناراض تھیندا ہے کہیں کوں۔ ڳالھ ہے۔ ہیں؟ اے تاں ڳالھ ہے۔ اور اگر مثال ہے کوئی شخص مجبور ہووے، تے اوندے اتے، اوندی مجبوری توں، اوندی بے بسی توں فائدہ وی نہیں چاوݨا چاہیدا۔ توں ٹھیک آہدا میں۔ ہیں؟ ݙے ݙیسوں انشاءاللہ، ݙے ݙیسوں۔ او کیا ݙے ݙیسوں یار؟ آپ نہیں آکھدا۔ کیا؟ بھئی کوئی جرمانہ ݙیو۔ اوئے تے یار، کوئی عذاب ہے میرے واسطے یار توں۔ تیرے واسطے میں وسیب کولوں پنݨ واسطے تیار ہاں۔ اچھا۔ ہاں۔ میرے واسطے؟ یعنی توں چاہنا ہے کہ جھوک ٹی وی اڳے تیکوں امریکہ گھن ڳئے علاج واسطے، تاں جھوک ٹی وی پوری دنیا دے وچ پہچاݨا ونڄے۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ اچھا، نہیں توں پچھلے پروگرام وچ میکوں ڳالھ سݨویندا پیا ہاویں کہ میں اتھاں امریکہ ہسپتال وچ جیویں وڑا تے لوکاں کوں پتہ لڳ ڳیا بھئی چاچا کریلا، چاچا کریلا، چاچا کریلا، چاچا کریلا، چاچا ݙورا، چاچا ݙورا، او جھوک والا آ ڳئے۔ اتھاں تک کیویں پڄ ڳئے آپاں یار؟ یار، کجھ نہ پچھ۔ ہاں۔ کجھ نہ پچھ۔ بڑی محبت کرݨ والے لوک۔ تیرے نال؟ ہاں۔ تیرے نال یا جھوک نال؟ جھوک نال پہلے۔ اچھا۔ جھوک کے تاں اساں ہیں۔ ہائے، ہݨ تھی فریدا شاد ول، اے جھوکاں تھیسن آباد ول، اے نین واسی ہک مݨی۔ کیونکہ اے جھوک فریدݨ دی ہے۔ خواجہ غلام فرید سرکار دیاں جھوکاں ہن اور اللہ کرے قیامت تک آباد رہن۔ اے جھوک اخبار ہی ہے۔ ہاں۔ کہیں دی ہے بھلا؟ ظہور احمد دھریجہ۔ دھریجہ صاحب۔ ہاں۔ او اپݨے لخت جگر ہن، اپݨے لخت جگر ہن۔ دھریجہ صاحب نے ایویں مشکلاں نال کٹ کٹ کے، کٹ کٹ کے اڄ ملتان وچ قلعہ کھڑا کیتے۔ اچھا۔ شخص نے وݙے ݙکھ ݙٹھے، حالی تک نہیں تھا ہوتی۔ اے جیڑھا دولت گیٹ دے نال پروں قلعہ ہے، جی ہاں۔ اے ظہور احمد دھریجہ صاحب نے کھڑا کیتا ہے۔ دھریجہ صاحب۔ اچھا۔ اے ہوندا تر نہیں جو اخبار کوں گھن کے اڄ وی چلدا پئے۔ میں تے اڄ تک اے سݨا ہے بھئی قلعے جتنے ہن، اے مغلیہ خاندان دے ہن، اے بادشاہواں دے ہن، اے پہلی دفعہ سݨدا پیاں بھئی جھوک اخبار والے نے ملتان وچ قلعہ کھڑا کر ݙتا ہے۔ جھوک اخبار ہاں تے کھڑے۔ اچھا، اے ݙس بھئی، اے جیڑھے اپݨے نال نال ٻیٹھے ہن، یا تے اللہ نے انہاں کوں زبان کائنی ݙتی۔ میرا خیال ایہو ہے۔ ہیں؟ میرا خیال ایہو ہے۔ ہاں۔ کوئی گانا چلدا پیا ہوسی۔ اڳے تے کوشش کیتی کر۔ ہاں۔ اخبار وچ لکھ ݙے، ݙتھے لولھے لنگڑے محتاج ساݙے دفتر آلا پاسا۔ ایویں نا؟ لکھ ݙے۔ اور جتھے تساں ٻیٹھے ٻولیندے پئے، ہاں۔ اتھے ساݙی گفتگو سݨدے ٻیٹھے۔ کم کوں چا کے رکھو۔ ہاں، کم کوں چیسو تے ڳالھ بݨسی۔ اچھا بھائی جان، اے ݙسو، جی۔ تہاکوں کوئی اپݨی زندگی دا، عینک آلے جن صاحب تہاݙے نال مخاطب ہاں۔ جی، جی۔ اے ݙسو تہاکوں اپݨی زندگی دا کوئی کوڑ یاد ہے؟ زندگی ہے ہی کوڑ دا ناں۔ یار، زندگی سچ کتھے ہے؟ اڄ کوڑ او ٻولے۔ جیڑھا ہی ٻولے، کوڑ ٻولے۔ اچھا، میکوں ہک ڳالھ دا پہلے جواب ݙے۔ اے تیݙا پتر ہے، علامہ اقبال دا پتر ہے؟ میں جیڑھی ڳالھ پچھاں، بڑے فلسفے دے نال ݙسیندا ہے۔ کوڑ ہے زندگی دا ناں۔ بھائی، توں ݙس اپݨی زندگی دا کوئی کوڑ ہے تاں۔ او کوڑ ہے زندگی، زندگی کوڑ ہے بھائی نا، کوڑ نہ ہووے زندگی تے انسان ساری زندگی بھائی دی ڳالھ بالکل ٹھیک ہے، کوڑ ہے، کوڑ ہے زندگی، ختم۔ ہاں، اونویں زندگی تے ختم تھی ونڄݨا ہے۔ بھائی، اونویں تے جینوئن طور تے توں ذاتی طور تے کوڑ ہے۔ لالا، اساں تیکوں، توں مویا نا، تیکوں پوڑنا نہیں تے سکاوݨا ہے اساں۔ ایں مائی وسوں کولوں پچھو۔ تیکوں سکیسوں کیا نا، تیکوں سکیسوں۔ ہاں۔ تے سکا کے نا عبرت واسطے 9 نمبر چوک تے لیسوں تیکوں۔ تے توں ساکوں لائن نہ ݙیسیں تے اساں ٻولیسوں کتھوں؟ اچھا میڈم جی، تساں کوئی ایسی ڳالھ ݙسو، تھوڑی جہی سدھے تھی تے ٻہو، انج لڳدا پیا جیویں پتہ نہیں اتھاں تساں نوراتے تے آئے ٻیٹھے۔ پتہ نہیں کوئی ہسپتال وچ داخل۔ ہسپتال تہاݙی اتھائیں رہ ڳئی جتھاں ہائی۔ ہاں۔ کوئی زندگی دا ایسا واقعہ ݙسو، ٻولݨا ذرا اچا ہے تاکہ میں سݨاں تے چاچا ݙورا ہی سݨے، تے جیڑھے ساݙے او ناظرین ٻیٹھے نے او سݨے۔ زندگی دا کوئی ایسا واقعہ ݙسو جیکوں تساں اڄ تک بھل نہ سڳدے ہو۔ سب توں پہلے ایک انسان کوں سچ ٻولݨا چاہیدا ہے۔ اچھا۔ ہاں، سچ جو ہے جھوٹ کوں ٹھکرا ݙیندا ہے، سچ ہمیشہ سچ ہوندا ہے۔ اچھا۔ اگر تساں کسے تے تہمت لاندے ہو، کجھ وی کردے ہو، سچ نہیں چھپدا نا۔ اچھا۔ سچ تاں ہمیشہ سامݨے آ ویندا ہے۔ سچ ٻولݨا چاہیدا۔ محترمہ، میں تیرے کولوں کوئی واقعہ نہیں سݨدا پیا، کوئی کہاݨی نہیں سݨی، میں تاں تیرے کولوں اپݨی زندگی دی کوئی ایسی ڳالھ سݨی۔ لڳدے کہیں نے کوڑ مار کے مائی دا دل دکھائے۔ ہیں؟ جسے جھوٹ بولا ہے میرے نال۔ یعنی جے جھوٹ ٻولا ہے تے جھوک والے ذمہ وار ہن جھوٹ دے یار۔ اے جھوٹ دی سزا چاہیے ہوئی نہیں۔ نہیں، میکوں یار اے ݙسو، ݙورا میکوں اے ݙس بھئی جھوک والے ذمہ دار ہن، ساری دنیا جو کوڑ مریندی اساں ذمہ وار ہیں؟ او پچھو تاں کہیں کوڑ ٻولے۔ او ساݙے کول سݨو صحیح صحیح تاں۔ ہاں جی۔ سݙے سو جو صحیح سݨو صحیح صحیح۔ اچھا۔ مارا ڳیا، کیویں طرح؟ اچھا، کوڑ کیویں مارا ڳیا، ذرا ݙسو۔ ہاں، اے جی ݙسو۔ کائیں مارا، کیویں تھیا؟ بس او میں نہیں ݙس سڳدی۔ ایسا لمحہ جو یاد آندا ہے بندے کوں افسوس تھیندا ہے، دکھ تھیندا ہے کہ بھئی ݙیکھو اساں تاں مخلص ہاں، اڳلے بندے ساݙے نال کس طریقے جھوٹ ٻولدا۔ اچھا، میں دعا گو ہاں کہ اللہ تہاݙے ݙکھ ہٹاوے۔ تساں اڳلے پروگرام وچ آوو تے پہلے تاں آؤ نا، جے آؤ تاں اللہ کرے ݙکھ گھر رکھ تے آؤ، کیونکہ ساݙا اے پروگرام ہفتے چ ہک ݙیہاڑ ہوندا ہے۔ پوری دنیا تے جتھاں جتھاں سرائیکی وسیب دے لوگ رہندے ہن، اور میں آئی لو you Saraiki, میں سرائیکیاں دا بڑا تھورائت ہاں کہ اڄ جھوک ٹی وی کوں پوری دنیا دے وچ ݙٹھا ویندا پئے، اور یقیناً ساݙے پروگرام بٹ کڑاک کوں خاص طور تے او آہدن جس ٹائم اساں ݙیہدے ہیں تاں ساکوں اپݨا وسیب یاد آندا ہے، ساکوں ملتان یاد آندا ہے، ساکوں ڈی جی خان یاد آ جاندا ہے۔ آئی لو you غفور ملک۔ او بھائی غفور ملک تو پچھے تو نہیں ہے۔ غفور ملک۔ بابیا، اے انہاں ہستیاں کوں سلام ٻیٹھا کرینداں۔ کیڑھیاں ہستیاں؟ جنہاں نے تیرا سرائیکی شروع کیتا ہئی۔ اچھا۔ پر تساں تاں ڄاݨدے ہی کجھ نہیں وے۔ بس کر یار، سلام کرو، سلام کرو۔ فائزو کرے سرائیکی، اے فلانا سی، بلائی۔ او بھائی، سلام کرݨے تاں تساں سلام کرو خواجہ صاحب کوں، سلام کرݨے تساں شاکر شجاع آبادی کوں سلام کرو، جنہاں دی وجہ کر کے سرائیکی کوں زبان ملی۔ اے ہستیاں۔ ہاں۔ اے ہستیاں۔ انہاں زبان ݙتی ہے۔ انہاں جنہاں دے نام میں ٻیٹھا گھناں۔ اچھا، میں نہیں ڄاݨدا ول انہاں کوں۔ کنہاں کوں؟ اے جنہاں دا تساں ناں گھدے۔ خانہ خراب تھیسی۔ اچھا۔ توں نہیں ڄاݨدا۔ اڄ لڳدا ہے اتنے ݙیہاڑیاں توں کراچی دے در تک نمک کھا کے آئے۔ نہیں، اے تاں کوئی ڳالھ کری، نمک کھا کے۔ میکوں لوکاں نے ݙسے۔ اڳلی ݙیہاڑ اخبار دے اتے لکھیا ہویا ہے کہ پاکستان ہک واحد ملک ہے جتھاں نمک وی ہے، نمک عام ہے، لیکن نمک حرام وی اتھاں ہی پیدا تھیندا۔ اچھا، تسی پچھو ہاں کہ بھئی دل کیوں ݙکھے، کیا کوڑی جائے گی۔ اچھا جی، ڳالھ اے ہے کہ پروگرام دا ویلا پتہ نہیں سارے ناظرین، میں کیونکہ کوئی کال نہیں آئی، لڳدا ہے ساݙا پروگرام اڄ دا مزہ دار نہیں لڳدا پیا دوستاں کوں، کیونکہ دوستو تساں کال کر کے اے ثبوت ݙیسو کہ ساݙا پروگرام تہاکوں اڄ دا کیسا لڳدا۔ میوزک والے ہوسن، جیلے تاڑیاں والے ہوسن، جیلے خوشگوار موڈ والے ہوسن۔ اے پروگرام۔ سر، ڳالھ اے کہ میوزک ہی ہئی، طبلہ ہی ہئی، واجہ ہی ہئی، گݙی پنچر تھی ڳئی ہے۔ ہݨ ڳالھ اے آزادہ پروگرام تے انشاءاللہ بالکل۔ ہاں۔ اچھا جی، تہاݙے نال اے جیڑھا واقعہ ہویا ہے، اے کݙݨ دی ڳالھ ہے، کیڑھے سن دی ڳالھ ہے، چوکھا عرصہ پہلے دی ڳالھ ہے، تے مطلب کیویں واقعہ؟ بس ہفتہ تھئے اس واقعے کوں۔ جی؟ ہک ہفتہ ہوئے تقریباً۔ تیکوں اپݨے گھر دا پتہ ہی کائے نہیں۔ تاہوں سئیں علی روندے ٻیٹھن، ہیں ڳالھ توں ٻیٹھے روندے، ݙٹھے رواٹ ہن۔ جیویں میکوں آن روایا ہے۔ بس بالکل۔ او رولا ہے۔ چلو ہݨ ول ایویں کروں، میں آہدا ول پروگرام بند کروں چا۔ کیونکہ تہاݙا کھلݨ دا موڈ کائے نہیں، پروگرام دا ناں ہے ٻٹ کڑاک۔ میں تاں کھلݨے۔ تساں کھلݨے؟ لکھ ٻیٹھا کوئی رووے۔ تہاکوں جو ڈاکٹر نے آکھیا بھئی تساں کھلے کرو، کیونکہ ہر ہاسے دے نال ہک تہاکوں بوتل لڳ ویندی۔ ہاں، بالکل، بالکل۔ اچھا چلو، ایݙوں ہݨ میں ذرا ول پراں در ویساں۔ اچھا لالا جی، اے ݙسو بھئی تہاݙی عمر کتنی ہے؟ سر، میری عمر ایں ویلے 52 سال ہے۔ ݙینہہ راتی ملا کے؟ میں پا کے۔ اچھا۔ اگر کڈھوں تاں ول کہنے سی 26 سال بݨدی ہے سر۔ ول 26 سال بݨدی۔ یعنی تساں 26 سال دے وی؟ نہ سر، اساں 26 سال دے نہیں، 52 سال دے۔ 52 سال دے۔ جی ہاں۔ 52 سال دے وچ کوئی ایسی ڳالھ ݙسو جیڑھی سرائیکی حوالے دے نال تہاݙے دل دے اتے اثر کر ڳئی ہووے۔ سر، سرائیکی حوالے نال ڳالھ ایں طرح ہے کہ جیں ویلے اساں سرائیکی ٻولینے ہیں تاں ساکوں ایندے اتے فخر ہے پیا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کیونکہ میرے آباء و اجداد جیڑھے ہن، او پشتو ٻولیندن۔ میرے دادا جی، دادی، سارے میرے والد سب پشتو ٻولیندن، لیکن اساں ملتان راہنے ہیں، میں ملتانی ہاں پیا، تے میری زبان جیڑھی ہے سرائیکی۔ واہ واہ، اڄ تک ݙسا ہی نہیں ہے۔ اڄ تک ݙسا ہی نہیں ہے بھئی تہاݙے پچھوں پٹھان ہی ہن۔ اچھا جی۔ تے سرائیکی نال لگاؤ ایں طریقے، کیونکہ میں ملتان خطے چ رہنا، تے میکوں سرائیکی نال پیار ہے پیا، اور سرائیکی ایک ایسی زبان ہے جیڑھی ایں ٹائم پوری دنیا چ پہچانی ڳئی۔ اچھا۔ خاص کر کے ساݙے نوجوان جتنے وی گلوکار ہن پئے، انہاں نے ساݙی زبان کوں جیڑھا ہے نا، زیادہ لوکاں دے پروموٹ کیتا۔ پروموٹ کیتا ہے۔ کیونکہ اوندی وجہ ہے کہ جیڑھے ٻئے گلوکار ہن، انہاں نے ساݙی میوزک انڈسٹری جیڑھی ہے نا، او سم پئی ہے، ایویں سمجھو۔ ٹھیک ہے۔ اگر ساݙے سرائیکی خطے دے گلوکار اگر ایں کوں پروموٹ نہ کرے نا، تے میرا نہیں خیال کہ ساکوں اڄ ݙیکھو انڈیا دے وچ ایون جتھاں جتھاں سمجھی ویندی ہے سرائیکی، اتھاں ہر بندہ سرائیکی زبان دے گانے سݨدا ہے، چاہے او اردو ٻولݨ والا ہے، پنجابی ٻولݨ والا ہے، لیکن او سرائیکی ٻولݨ والا ہے۔ عفی بھائی، ہک ڳالھ میں تہاکوں ݙساں، ڳالھ ہے کہ میں اڳلی ݙیہاڑ ہک ڳاوݨا سݨدا ٻیٹھا ہم۔ او ڳاوݨے دے وچ، او ڳاوݨا ہاوی بیسیکل انڈیا دا۔ صحیح۔ لیکن انڈیا دے وچ او بندہ سرائیکی دے وچ ڳاݨا کھڑا ڳاندا ہے، اور سرائیکی وی او جیڑھی شاید اڄ ساݙے لوگ ٻول وی نہیں سڳدے۔ ٻول وی نہیں سڳدے، بالکل۔ یعنی اتھوں اے ثابت تھیا کہ پاکستان دے نالوں، ایں وسیب نالوں زیادہ سرائیکی ٻاہر وی ہن۔ سر، سرائیکی دا ایں طریقے ہے نا کہ ݙیکھو نا، 20 کلومیٹر دے بعد ہر سرائیکی جیڑھی ہے نا، تبدیل تھی ویندی ہے، زبان دے وچ نا فرق آ ویندا ہے۔ اچھا، انڈیا دے وچ سرائیکی جیڑھی ٻولی ویندی ہے، او راجستھان والی سائیڈ تے ٻولی ویندی ہے، کیونکہ راجستھان جیڑھا ہے، ساݙا چولستان دے نال لڳدا ہے۔ ٹھیک ہے۔ اور اتھاں سرائیکی جیڑھے ہن، جیڑھے ساݙے اتھاں ملتان دے وچ جتنے اساں سرائیکی سے یا اے جیڑھا ساݙا ملتان ڈویژن ہے پیا، ایندے وچ جتنی سرائیکی ٻولی ویندی ہے یا لوئر پنجاب دے سرائیکی ٻولی ویندی ہے، جتنی ٻولی، ایندے کول زیادہ سرائیکی جیڑھی انڈیا دے وچ ٻولی ویندی ہے۔ کیونکہ انڈیا دے وچ ݙو ترے شہر ایسے ہن جتھاں سرائیکی ٻولی ویندی ہے۔ اتھاں سرائیکی جیڑھی ہے، جیویں اساں ٻولیندے ٻیٹھے ہیں، مثلاً مکس سرائیکی ہے، جیویں ہݨ اساں ٻولیندے ٻیٹھے ہیں، اساں اردو، پنجابی، سرائیکی مکس ٻولیندے ٻیٹھے ہیں۔ کیونکہ اساں شہر دے وچ آ ڳئے ساݙے نال، کیونکہ ملتان ایک ایسا خطہ ہے کہ اتھاں پیار ونڈیندن، پیار گھندن۔ بے شک۔ چاہتاں ونڈیندن، چاہتاں گھندن۔ اور میں پہلے ڳالھ وی ایہو کیتی ہے کہ چاہتاں ونڈو، چاہتاں گھنو، میرا ایہو ہی کم ہے۔ اور تقریباً سارے ملتان خطے دا ایہو کم ہے کہ اساں چاہتاں ونڈینے ہیں، چاہتاں وصول کرینے ہیں، محبتاں ونڈینے ہیں، محبتاں وصول کرینے ہیں۔ اوندی بھائی جان ہک ٻئی وی وجہ ہے کہ جیڑھی دھرتی تے اساں رہوݨ والے لوگ ہسے، اساں اولیاء کرام دی دھرتی تے رہوݨ والے لوگ ہسے، اساں اوصیاء کرام دی دھرتی تے رہوݨ والے لوگ ہسے۔ ساݙے، مطلب، صوفی ازم ساݙے سرائیکی دھرتی توں پایا ویندا ہے۔ اور ساݙے انہاں تمام بزرگان دین نے محبت اور پیار اور بھائی چارے دا پیغام ݙتا ہے۔ بے شک، بے شک۔ او جیڑھا ہے، او ساݙے اچ، کیونکہ اساں عقیدت مند ہسے انہاں دے، اڄ وی ساݙے کولوں مہمان نوازی، مطلب اے کہ کہیں دا فائدہ کرنا، ٻئی زبان ٻولݨ والے دی دل آزاری نہ تھیوے۔ مطلب اساں کہیں دی زبان تے ہٹ نسے کریندے، اساں کہیں دے کلچر تے نسے کریندے، اساں کہیں دی شناخت تے نسے کریندے۔ اے وکھری ڳالھ ہے کہ ساݙی شناخت کوں ہمیشہ دبایا ویندا ہے، ساݙی شناخت کوں ضبط کیتا ویندا ہے۔ ٹھیک۔ نہیں سر، دبایا ویندا ہے، بالکل دبایا ویندے۔ او کم بخت لوگ ہن جیڑھی اپݨی زبان کوں پروموٹ نہیں کریندے یا اپݨے علاقے کوں پروموٹ نہیں کریندے یا اپݨے خطے کوں پروموٹ نہیں کریندے، او کم بخت لوگ ہن پئے۔ ساکوں تاں فخر ہووݨا چاہیدا ہے سرائیکی تھیوݨ دی، کیونکہ سرائیکی خطہ ایک ایسا خطہ ہے پیا جیندی تاریخ ہی نہیں ملدی۔ ملتان دی تاریخ ہی کوئی نہیں، ساکوں ایں ڳالھ تے فخر ہووݨا چاہیدا ہے۔ سکندر اعظم دے دور دے وچ وی ملتان موجود ہے۔ سکندر اعظم دے دور دے وچ اوں ٹائم we Multan موجود ہے اور اوں ٹائم we اتھاں سرائیکی ہی ٻولی ویندی ہے۔ اور ساکوں ایں تے فخر ہووݨا چاہیدا ہے۔ پوری دنیا دے وچ ملتان توں تاریخی شہر کوئی وی کوئی نہیں، پوری دنیا دے وچ۔ اوں ویلے مولے تان۔ جی ہاں، مولے تان۔ ٹھیک ہے۔ اچھا، اے ڳالھ تہاݙے کولوں میں سݨدے رہسوں۔ تساں کیڑھے پٹھاݨ وے، ذرا ساکوں؟ سر، اساں جمند ہیسے، ساݙی جمند فیملی نال تعلق ہے ساݙا، ساݙی جمنداں دی کیڑی ہے پئی۔ کیا ناں سی، پاک گیٹ دے نال ہے کیڑی جمنداں۔ ہاں۔ ٹھیک ہے نا، ایویں ہی کیڑی جیڑھی ڈیرہ اسماعیل خان دے وچ ہے، ایویں ہی کیڑی جیڑھی ہے پئی مہمند ایجنسی دے نال ہے، ایویں ہی کیڑی جیڑھی ہے جمند۔ سر، سوری، میرے کولوں غلطی تھی ڳئی ہے، عینک والے جن صاحب، میں ہݨ تک تہاݙی قدر نہیں کر سڳا، میرے کوں پتہ ہووے بھئی پٹھاݨ آیا ٻیٹھا ہے۔ نہیں سر، پٹھاݨ بڑے، تساں قدر کیتی ہے تاں میرے کوں سݙیا۔ اچھا، چلو، مہربانی۔ سر، میں پٹھاݨ نہیں، میں سرائیکی ہاں، میں تہاکوں ول ول آکھدا کہ میں سرائیکی ہاں۔ Very good, very good. ٹھیک ہے نا، کیونکہ میں ایں خطے اچ رہنا تے میرے کوں ایں۔ اچھا، ساݙے نال کالر ہن، ݙیہدے ہیں جی کون ہے؟ جی بالکل۔ اللہ شکر ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سر، وسیم بلوچ عرض کریندا پیاں ملتان توں سر۔ سر، پروگرام ݙیہدے پئے سے، بہت مزہ آندا پیا۔ ہاں، ماشاءاللہ۔ وسیم بھائی، ملتان کیڑھی جگہ توں ڳالھ کریندے پئے وے؟ سر، ملتان حسن آباد توں۔ اچھا، حسن آباد توں۔ واہ، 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 واہ۔ یعنی جی سر۔ ہاں، حسن آباد۔ میر صاحب کوں جیڑھا نا ݙیہدے پئے سے، ماشاءاللہ پروگرام تہاݙا ٻہوں اچھا ہے، تے میڈم کوں لڳدے کوئی جیڑھا نا کوئی ٻہوں لمبا جیڑھا نا روڳ لڳے، لہذا تساں انہیں دا کوئی کہیں کہیں کوں پھل تعویذ گھنو، کوئی بے وفائی تھی ہے تے ساکوں بھائی جان، اے ݙسو بھئی جناب، وسیم صاحب، اے ݙسو جناب کم کیا کریندن؟ سر، میں سٹڈی وی کرینا اور نال میری سیکورٹی ڈیوٹی وی ہے، میں نائٹ ڈیوٹی وی کرینا پیا، ساݙا پروگرام وی لائیو ݙیہدے ٻیٹھے۔ نہیں، مطلب، سنو تساں ول میں تہاکوں میڈم دی ڳالھ دا جواب ݙے۔ کیا ڈیوٹی کریندے وے سرکار؟ سر، میں سیکورٹی جاب کریندا، نائٹ ڈیوٹی۔ اچھا، سیکورٹی گارڈ ہی وے؟ سیکورٹی گارڈ ہی وے؟ ہاں، وسیم صاحب، میرے کوں سݨ سڳدے وے؟ ہاں، کال کٹی ڳئی ہے۔ نا، میڈم ݙیکھ گھدے وے، ہݨ اے ساݙے جیڑھے کالر ہن، ساݙے ناظرین ہن، او وی آہدے میں، کیونکہ پروگرام دے وچ ٹی وی چینل دے اتے ٻہہ کے بندہ خاموش خاموش رہے۔ اچھا جی، اے ݙسو بھئی تہاکوں ول پشتو آندی ہے جناب ہݨ؟ سر، میرے کوں پشتو کیوں آوے؟ میں سرائیکی خطے رہنا، میرے کوں سرائیکی آندی ہے۔ تساں میرے کوں سرائیکی دی ڳالھ سݨو۔ اچھا۔ میرے کوں پشتو کیوں آوے؟ واہ، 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 ویری گڈ۔ بابا ݙورا، تاڑی ضروری ہے کہ بندہ اپݨے آپ کوں، مطلب، بے شک پختون توں مراد ہے کہ پٹھاݨاں دی اولاد ہے، لیکن اپݨے آپ کوں سرائیکی سݙواوݨا فخر محسوس کریندا ہے۔ ہاں۔ اے کوں ݙسݨا تے ڳودے کوں مرلی وڄاوݨی۔ میں آکھیا ہے کہ بندہ بے شک پٹھاݨاں دی اولاد ہے، لیکن او آہدا ٻیٹھا ہے کہ میں پٹھاݨ نہیں ہاں، میں سرائیکی ہاں، میں سرائیکی، میری اولاد سرائیکی، اور میں اپݨے آپ کوں سرائیکی سݙواواں، میرے کوں فخر محسوس تھیندا ہے۔ اصل تخم ہے سرائیکی دا۔ ہیں؟ اصل، اصل۔ ہاں۔ ہاں، حلالی، حلالی۔ اچھا میڈم جی، تساں اتھاں آئے وے پاکستان دے وچ، سرائیکی وسیب وچ، تاں کیڑھا کیڑھا گلوکار سݨے ساݙے سرائیکی وسیب دا؟ ڳاوݨے شاوݨے سݨے نہیں چاچا ݙورا کہ کائنا؟ یار، او کجھ ݙسیندا۔ یار، گھروں صلاح کر کے آؤ نا، اللہ دا ناں منو۔ اللہ۔ حالی تاں ہݨ میڈم نے جیڑھا ہے مقبول بھائی کوں سݨے، ماشاءاللہ، انہاں کوں داد ساݙے سرائیکی وسیب دے وچ تساں آئے وے، تہاݙی حالانکہ ٻولݨ توں، تہاݙی عادتاں توں لڳدا نہیں کہ تساں ٻاہروں آئے وے، میکوں لڳدا ہے کہ تساں شجاع آباد وچوں آئے وے یا تساں مظفر گڑھ وچوں آئے وے۔ ٹاٹے پور دے نال ہے دھپ سڑی وستی۔ اوندا ناں اساں نا کیا ناں سی رکھا ہویا امریکہ۔ ہاں۔ ڈی ایچ کیو دا ہک ہسپتال ہے پیا۔ اچھا، اے ݙسو بھئی سرائیکی فنکار، گلوکار، ڳاوݨے شاوݨے، ݙوہڑے، ماہیے سݨے وے تساں؟ جی ہاں، عطاء اللہ کوں زیادہ سݨدے ہیں۔ جی؟ عطاء اللہ سے۔ بابا، تہاݙا قصور کائنی۔ خان صاحب، عطاء اللہ خان صاحب کوں تاں لوگ شادی تے سݙیندے کائنی، اکثر فوتگیاں تے سݙیندے۔ نہیں، عطاء اللہ دی بالو پتیاں دا معنی اساں اڄ تک نہیں سمجھ سڳے بھئی بالو پتیاں ہوندیاں کیا ہے۔ اچھا، اچھا، تہاکوں خان صاحب، عطاء اللہ خان صاحب دا کوئی ڳاوݨا، کوئی ٻول یاد ہے؟ لیکن جیکوں اللہ عزت۔ عزت دے۔ سر، ایندے وچ کوئی شک نہیں۔ بے شک۔ ساݙے ہک چیز ٻئی ہے، چاچا ݙورا، ہک ٻئی چیز ݙسی ونڄاں، ایندے وچ کوئی شک نہیں، لیکن اساں سرائیکی قوم دے اتے، فنکار ہے او، اللہ نے اوکوں عزت ݙتی ہے۔ ساݙی قوم دے اتے وی اوندا ہک احسان ہے کہ سرائیکی وسیب دا پہلا گلوکار ہے جیکوں انٹرنیشنل لیول they اتے سݨا اور سمجھا ویندا ہے اور ڳیا ہے۔ سرائیکی وسیب دا پہلا گلوکار ہے جیکوں انٹرنیشنل لیول they اتے باقاعدہ مطلب پروگراماں دے وچ سݙا ڳیا، موسیقی کیتی۔ تے میں چاہنا کہ ہݨ اساں مقبول بھائی کولوں کجھ نہ کجھ سݨوں۔ تساں او گانا سݨا ہے، چمٹا تاں وڄدا؟ جی ہاں۔ جی۔ پیاں یاد تیݙی وچ اکھیاں رو۔ پئیاں۔ واہ واہ۔ رو پئیاں، رو پئیاں، رو پئیاں ہوئے، رو پئیاں، رو پئیاں، رو پئیاں، اکھیاں رو پئیاں۔ واہ واہ۔ یاد تیݙی وچ اکھیاں رو۔ واہ واہ، واہ واہ۔ جے نہیں راہندا ساݙے رلے، چا گھن اپݨے مندریاں چھلے۔ واہ واہ واہ۔ جے نہیں راہندا ساݙے رلے، چا گھن اپݨے، رو پئیاں، رو پئیاں، رو پئیاں ہوئے، رو پئیاں، رو پئیاں، رو پئیاں، اکھیاں رو پئیاں۔ آہا۔ یاد تیݙی چ اکھیاں رو پئیاں۔ واہ واہ۔ جیویں، جیویں، جیویں۔ تیݙے ٻاجھوں راندھی کوئی نہیں، جڑ جڑ کے وت ٻاہندی کوئی نہیں۔ واہ واہ۔ تیݙے ٻاجھوں راندھی کوئی نہیں، جڑ جڑ کے وت ٻاہندی کوئی نہیں۔ سوچ کے ݙس چا مٹھڑا اوئے، سوچ کے ݙس چا مٹھڑا، دو پئیاں۔ آہا۔ یاد تیݙی وچ اکھیاں رو پئیاں۔ کیا بات۔ رو پئیاں، رو پئیاں، رو پئیاں ہوئے، رو پئیاں، رو پئیاں، رو پئیاں، اکھیاں رو پئیاں۔ یاد تیݙی وچ اکھیاں رو۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ، کیا بات ہے جی۔ یاد تیݙی چ اکھیاں رو پئیاں۔ اے میکوں سمجھ نہیں آندی بھئی مقبول بھائی کوں تہاݙے گھر دی داستان کئیں ݙسی؟ ہائے۔ ہاں، ہائے۔ او میں آکھیا مقبول بھائی کوں تہاݙے گھر دے حالات کئیں ݙسین؟ اے لڳدے اے ڳاوݨا سپیشل میڈم واسطے ڳایا سی۔ ایویں؟ ہاں۔ ایویں مقبول؟ جیڑھے تساں روندے ٻیٹھے ہاوے، تساں آکھیا ساݙی بچپن دی کہاݨی پچھلی۔ ہائے، او ݙکھ یاد آندے، ہاں۔ روݨ آ ویندے۔ اوندی ہݨ سمجھ لڳ ڳئی ہے۔ چوکیداری دی ڳالھاں بݨ ڳئے ہن۔ اوئے کوئی یار ہوندا میں خوش تھیندی۔ ہائے، ہائے، ہائے۔ واہ واہ۔ میݙے لیکھ دا کوئی وی ہووے ہا۔ اوئے بھاویں پار ہوندا میں خوش تھیندی۔ واہ، واہ، واہ۔ میݙا ڈھول ہوندا میݙی دھاں سݨیندا۔ اوئے غمخوار ہوندا میں خوش تھیندی۔ رل ٻاہندی نال تبسم دے۔ اوئے ہاں ٹھار ہوندا میں خوش تھیندی۔ واہ، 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 واہ۔ کوئی ولھا نہ لکھو پتیاں، اوئے ہݨ سوہݨا چھوڑ ڳئیں، اوئے اڄے منتاں میں نہیں ݙتی۔ کیا بات۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز، میݙی آواز، پورے سرائیکستان دی آواز۔ اور تساں ایں پروگرام وچ ساݙے نال جڑ سڳدے وے۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں تے ٻیلیاں کوں یاد رہسی۔ ساکوں کال کریسو اور پروگرام دے بارے چ ݙسیسو کہ تہاکوں پروگرام کیسا لڳدا پئے۔ اڄ لڳدا ہے کہ چاچا ݙورا میڈم دے نال لڑائی کر کے آئے اور ہیں واسطے ایݙے تاں خیر ماحول ٹھیک ہے، پرلے پاسے 12 وڄے ہوئن۔ اللہ خیر کرے۔ میں تاں اڳے آکھیا بھئی اگر ایں طبیعت نال آوݨا ہے تاں اڳلے پروگرام وچ ہک جی آوائے، ہک جی گھر روائے۔ تے مطلب اے کہ پروگرام بٹ کڑاک، بٹ کڑاک دا مطلب اے ہے کہ لوگوں کوں کھلواوݨا، لوگوں کوں ہسواوݨا، تاکہ اساں خوشیاں ونڈݨ واسطے ٻیٹھے سے۔ کیویں کھلواؤں؟ جتھاں جتھاں لوگ ٻیٹھے ونڄ کے انہاں دے دنیا تے چک پاؤ۔ کجھ تاں کرو۔ کیویں کھلواؤں؟ کجھ تاں کرو۔ او کوئی آکھو کھلواوے۔ او مرے، ایں ڳالھ دی تاں بڑی سمجھ لڳ ڳئی تیکوں۔ دنیا تے ونڄ تے یہ کروں، او مطلب ویسے باقی ڳالھیں دی تیکوں سمجھ نہیں آندی۔ ہاں۔ ہاں، او شالا تیکوں چاوے یا ہیں، نکلی یا ہیں۔ ونڄے اݙائیں جݙے ݙاݙا پڑݙاݙا ڳئی۔ اللہ ڄاݨے کیا آہدے۔ آؤ۔ سمجھ نہیں آندی۔ اللہ ڄاݨے کیا آہدے۔ ہݨے کوئی پیاری ڳالھ کرے۔ اچھا، میکوں ہک بندے the phone آیا ہے۔ ہاں۔ او آہدے ݙورا بڑا سوہݨا ہے۔ سمجھ لڳی ہے؟ سمجھ لڳی ہے؟ کہیں نہیں سمجھ لڳی؟ آہدے اے ݙسو بھئی کراچی کرݨا سو۔ بھائی، ݙو چار ݙیہاڑے بعد۔ ہݨ سمجھ لڳ ڳئی ہے، کیونکہ پتہ ہے نا، اتھاں نظام تھیوݨا ہے۔ بڑا لالچی بندہ ہے یار استاد، او لالچی بندہ ہے۔ میں ہیں واسطے آہداں کہ بندہ جتنا مرضی پہنچ ونڄے، عادتاں توں نہیں ویندا۔ سڄݨ ہے میرا سڄݨ۔ کون؟ او؟ غفور۔ اچھا۔ اڄ ڳالھ کیتی نہیں، ہاں، ٹھر۔ پروگرام ݙیہدا ٻیٹھا ہیں ٹائم؟ ہاں، ݙیہدا ٻیٹھا۔ ہے نا؟ ہاں۔ اچھا جی، اے ݙسو بھئی، اکثر تہاݙے گھر اچ جݙݨ دی تہاݙی شادی تھئی ہے، کیا پکدا ہے؟ سارے گھر۔ کیا مطلب ݙوہرا کیا گھن آندا ہے؟ کیونکہ کریلیاں دا شوقین ہے۔ ہاں جی، زیادہ تر کریلے گھن آندا ہے، ساوی مرچاں، ٹماٹر۔ او آؤ، ڳل کرو، ہتھ سٹ، ہتھ سٹ، ہتھ سٹ۔ مکائی ٻیٹھی جیڑھے زیادہ تر کریلے گھن آندے۔ ہتھ سٹ۔ تے کریلے کوں میکوں چڑھے۔ نہیں، ہݨ ول ݙس ہی کو میں ݙسے۔ آؤ۔ ناظرین، میں تہاکوں آہدا ہاں نا کہ کوئی ایک خاص ڳل ہے کریلے۔ بھئی، ایندی میری نہیں بݨ سڳدی۔ ہیں؟ ایندی میری تو نہیں بݨدی۔ ایویں نا؟ ہݨ ول ایندا حل کیا تھیسی؟ ݙیکھو، جو اللہ جتھوں شودی پردیسݨی کوں گھن آئے امریکہ، اتھائیں واپس چھوڑا۔ میں چھوڑاں؟ ٻیا تے میں چھوڑݨ وینے۔ نہیں، اے کم میرا بھی ہے، گھن توں آسیں تے چھوڑ میں آساں۔ نہیں، نہیں، ہݨ تاں نہیں گھر بھی کیتا۔ اچھا، بھائی جان، تساں ڳالھ کریندے پئے ہاوے اپݨی، مطلب، بزرگاں دی، تے میں چاہساں کہ تہاݙی جیڑھی ہسٹری ہے سرائیکی وسیب دے حوالے دے نال، او مطلب، کتنی کُ ہسٹری جیڑھی تہاکوں یاد ہے؟ سر، ساکوں 140 سال تھی ڳئے ملتان آئے۔ اچھا۔ اساں پہلے، کابل دا شہر ہے، کابل دے وچوں اساں تو جمند۔ یعنی کابلی پٹھان؟ جی، کابل دے وچوں اغوان، اساں جمند اغوان ہیسے۔ اچھا۔ اساں اتھوں آئے پہلے، کہنا سی میاں چنوں، میاں چنوں توں ول اساں ملتان آئے۔ یعنی میاں چنوں والے تہاکوں نہیں رہوݨ ݙتا؟ سر، میاں چنوں والیاں نے رہوݨ کیا نہیں ݙتا، اتھاں ساݙا کہ میں شاید اتھاں زیادہ پیار ملیا، اساں اتھاں ہی رہ ڳئے ہیں، جتھاں پیار زیادہ ملیا۔ یعنی اے سارا کمال ہے اولیاء کرام دا۔ بالکل، بالکل، ایندے وچ کوئی شک نہیں۔ تے جتھوں پیار زیادہ ملدا ہے، ول انسان اتھاں رہ ہی ویندا ہے۔ اگر کوئی کہیں خطے دا بھی ہووے، اور ملتان ایک ایسا خطہ ہے، اتھاں زبانی تعصب کوئی نہیں۔ اتھاں جتنیاں وی زباناں ٻولیاں ویندیاں، ساریاں اپݨیاں زباناں ہن، اور کوئی وی تعصب اساں نہیں رکھیندے۔ اور پاکستان دا، میں تاں اے سمجھدا کہ پاکستان دا واحد خطہ ہے ملتان، جیندے وچ زبان دا تعصب کوئی نہیں۔ اساں ہک ٻئے نال رشتے وی کیتے کھڑوتے ہیں، چاہے او پنجابی ہووے، سرائیکی ہووے، کوئی وی ہووے۔ اور اے کریڈٹ صرف ملتان کوں ویندا ہے۔ اور اتھوں ݙیکھ گھنو کہ ول میکوں ملتانی آکھݨ یا سرائیکی آکھݨا میکوں فخر تھیندا۔ اچھا بھائی جان، ہک ڳالھ ہے، ڳالھ حالانکہ جینوئن ہے، ہک دور ہئی کہ پٹھان اتھاں آندے ہن پستے بداماں ویچݨ واسطے یا کندھاں بݨاوݨ واسطے۔ اڄ اوہے پٹھان جیڑھے سرائیکی وسیب دے وچ مطلب قبضہ کر تے ٻہہ ڳئن، اے کیا چکر ہے؟ سر، سرائیکی وسیب دے وچ پٹھاناں نے قبضہ نہیں کیتا، بلکہ پٹھاناں نے جیڑھا ہے سرائیکی وسیب کوں کاروبار ݙتے۔ کاروبار وی ݙتا ہے۔ اور تہاکوں کوئی پٹھان ایسا ہے، میں تہاکوں اڄ ڳالھ ݙس ݙیواں، تہاکوں ملتان کیا پورے پاکستان دے وچ کوئی پٹھان تہاکوں پندا نظر نہ آسی۔ واہ، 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 کیا بات۔ ٹھیک ہے نا، کاغذ کون پنسی؟ یعنی محنتی۔ ہاں، پنسی کوئی نہ ہو۔ اور پٹھاناں نے تو تہاکوں آزادی وی ݙتی ہے ملتان۔ رنجیت سنگھ کول کنے تہاکوں آزادی ݙیوائی؟ نواب مظفر خان سدوزئی۔ مظفر خان سدوزئی۔ اچھا۔ تے تساں ایں چیز کوں مد نظر رکھو کہ پٹھان کیویں کہنا سی ایں خطے تے آ کے حکمران تھی ڳئے، انہاں نے بلکہ آزادی ݙتی۔ اور ݙیکھو، او آزادی جیڑھی ہے، تساں اڄ ݙیکھو نا، او گلدستہ بݨا ݙتا ہے۔ ملتان ڈویژن کتھوں شروع تھیندا ہے، کتھاں ختم تھیندا ہے؟ لوئر پنجاب کوں اگر کرو تو تہاݙا پنجاب اتنا ہک رہ ویندا ہے۔ ساکوں تعصب کوئی نہیں پنجاب دے نال، پنجابیت دے نال ساکوں کوئی تعصب نہیں۔ سرائیکیاں کوں، اور سرائیکی ایک ایسی زبان ہے بھئی جیڑھی کہیں نال تعصب نہیں رکھیندی۔ بے شک۔ اور ایں زبان دے وچ ساریاں زباناں ٻولیاں ویندیاں سرائیکی دے وچ۔ اور سرائیکی تساں چیسو، اوندے وچ پنجابی دا عنصر وی تہاکوں ملسی، اردو دا وی ملسی، تہاکوں ہندکو وی مل ویسی، تہاکوں پشتو لفظ وی مل ویسن، تہاکوں فارسی لفظ وی مل ویسن۔ سرائیکی ایک مکمل زبان ہے دنیا دے وچ۔ میں تاں سمجھدا، تساں ݙیکھ گھنو، دنیا دے وچ ݙو زباناں مکمل زبان ہن۔ پہلی زبان ہے عربی، اور ݙوجھی زبان جیڑھی مکمل زبان ہے، او ہے سرائیکی۔ اگر سرائیکی کوں تساں صحیح معنی ݙیکھو، تہاکوں سرائیکی دے جسم دے ہر اجزاء دے ناں دا پتہ ہوسی۔ تہاݙے ہک صرف اساں جیڑھا کھچ آکھدے ہیں، ہک میں تہاکوں ݙسیندا پیا، کھچ آکھدے ہیں، اردو دے وچ ہاں، او آہدے نے ݙیوائیں تیریاں کھچاں اچ۔ کھچاں اچ، تے کھچاں دا اردو دے وچ ݙسو، کھچ کیکوں آہدن؟ نہیں پتہ۔ باقی ساریاں زباناں لغتی زباناں ہن پئیاں۔ اچھا، تیری شکل توں، چاچا، بھائی جان عینک والے جن صاحب، تہاݙی شکل توں تھوڑا جیہا محسوس تھیندا ہے پٹھان ہے۔ ایݙوں تاں نہیں پتہ لڳدا ہے، ول پیو پتر دا رشتہ کیویں؟ کالے ترین وی تاں ہن نا۔ اچھا، اے کالے ترین۔ کالے ترین وی تاں ہن۔ اچھا، اے رولا ہی ہے۔ اے رولا وی تاں ہوندا ہے نا۔ اچھا، یعنی اے مطلب راز ݙسو نا، اصل ڳالھ جیڑھی لکائی ٻیٹھے ہو ݙسو۔ تساں اے ݙیکھو نا، او خوشیاں ونڈیندے کھڑوتن، اتنیاں خوشیاں ونڈیاں، کل دا سرخی پاؤڈر گھن کے ݙیوݨا ہئی۔ نسے گھن کے ݙتا، ول ݙیکھ گھنو اڄ will mood کیویں ہے پیا۔ ول اڄ منتاں کریسی گھر ونڄ کے۔ اچھا۔ ٹکر ہی کوں تاں نہیں ملدا اڄ۔ اچھا۔ چاچے ݙورے کوں اڄ ٹکر نہیں ملدا۔ ٹکر؟ ہاں۔ میں آہدا اڄ کوں کئی شے نہیں ملدی۔ ہاں۔ اڄ خیر دے نال اے کوئی ٻاہر دا کوئی دروازہ لبھے یا فٹ پاتھ ہی لبھے۔ کیونکہ جیڑھا حالات لڳدا پیا ہے نا، اگر اتھاں ٻیٹھے ہوئے ایں حالات اچ ہن، اے گھر کیڑھے سلوک اچ راہندے ہوسن؟ ڳالھ یاد آ ڳئی انہاں دی۔ جی۔ اے کنی آپت نکی نکی ڳالھ کوئی لڑائی جھڳڑا تے نہیں ہوندا؟ سر، میں کیڑھا انہاں دا حکیم آ پیا؟ نہیں، نہیں، یا میں ݙیکھو جی، تساں قابل عزت ٻیٹھے وے، الحمدللہ، ساݙے بزرگ ٻیٹھن، چاچا کریلا صاحب ہوری۔ تے میرے آکھݨ دا مطلب انہاں دا کوئی محسوس نہ کرے، معذرت خواہ سائیں بابا۔ تے میکوں یاد آندی پئی کیونکہ تھوڑا پتہ نہیں، نہ، دوبارہ ݙسو کیا سݙے وے؟ جی، بابا کریلا صاحب۔ کیڑھا میلہ؟ او میلہ، او میلہ۔ ہاں۔ او آہدا ہک دور ہوندا ہئی، میلے لڳدے ہن، یعنی نانگ شاہ دا میلہ۔ بالکل، بالکل۔ اللہ تیرا بھلا کرے، اتھاں شاہ شمس دا میلہ۔ او وقت ہی ٻیا ہئی۔ اچھا۔ اچھا، اچھا۔ اچھا جی۔ ہݨ ڳالھ توں میں سوچیندا ٻیٹھا بھئی انہاں دی کوئی آپت دی کوئی لڑائی جھڳڑا تے نہیں رہندا، جیڑھی چپ خاموش ہے پچھے۔ نہیں، مطلب آکھا کیا ہے؟ نہیں، میں تو خاص کر بزرگاں واسطے ڳالھ، کیا سارے قابل عزت ہن۔ آکھا کیا ہے؟ ناراض تو نہ تھیسو نا۔ میں کہی بابا کریلا صاحب، کیونکہ میڈم آہدی ہے کریلے زیادہ پکدن ساݙے گھر۔ پچھ گھنو، بذات خود ݙسے۔ آؤ، ہݨ ایکوں میں ݙسے۔ اے غور نال ݙیکھ، میڈم نصرت آفتاب نہیں لڳدی۔ میکوں تھوڑا تھوڑا محسوس تھیندا پیا۔ ݙیکھ غور۔ میکوں تھوڑا تھوڑا محسوس تھی۔ اڄ چاچے ݙورے دی کھٹڑی جیڑھی ہے نا، چوک اچ آسی۔ کیونکہ ہناں تے میکوں اپݨا ایک کلام یاد آ ڳئے۔ ہاں جی، بالکل، ضرور سݨسوں۔ لیکن اوں توں پہلے ایویں 1 منٹ دی، ایویں 1 منٹ the break سمجھ گھنو۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام بٹ کڑاک، اور تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد راہسی۔ اڄ لڳدا ہے کہ ساݙے کالر میڈم کوں ݙیہدے ٻیٹھن، کال شال نہیں کریندے پئے۔ پروگرام دا ویلا صرف اور صرف ادھا گھنٹہ باقی رہ ڳئے۔ تہاݙا تے ساݙا ساتھ رہسی 11 وڄے تک۔ اور ناظرین، ہر اتوار کوں اساں تہاݙے واسطے پروگرام گھن کے حاضر تھیندے سے۔ پروگرام بٹ کڑاک 9 توں گھن کے 11 وڄے تک ہوندا ہے، اور جمعرات کوں ساݙا پروگرام ہوندا ہے آؤ وسیب دی ڳالھ کروں۔ آؤ وسیب دی ڳالھ کروں وی 9 توں گھن کے 11 وڄے تک ہوندا ہے۔ جمعرات کوں ہوندا ہے آؤ وسیب دی ڳالھ کروں، اور اتوار آلی ݙیہاڑ پروگرام ہوندا ہے بٹ کڑاک، اور بٹ کڑاک پروگرام وچ اساں تہاکوں ملویندے ہیں سرائیکی وسیب دے نامور گلوکاراں دے نال، نامور فنکاراں دے نال۔ ساݙے سوہݨے سوہݨے گلاب دے پھل، چنبیلی دے پھل، اے تساں ݙیکھ سڳدے وے، تمام پھل موجود ہن۔ ہر پھل دی اپݨی خوشبو ہے۔ کجھ پھل ایسے ہوندے ہن جیڑھے مرجھائے ہوندے ہن، کیونکہ جنہاں کوں مالی پاݨی نہ ݙیون، او مرجھائے رہندے ہن۔ ناظرین، تساں سب کال وی کر سڳدے وے۔ میں ول ݙسیندا ونڄاں، ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ تے جی مقبول بھائی، ڳاوݨا سݨیسو۔ جی بالکل، میرا ݙوہڑا شاکر شجاع آبادی صاحب دا، تے خاص طور جیڑھے بے دید انسان ہوندے ہن۔ اچھا۔ خاص طور انہاں واسطے۔ تے یعنی انہاں واسطے؟ نہیں، نہیں، ساݙے ویر ہن، ساݙے قابل عزت ہن، لیکن ݙوہڑا توجہ۔ اچھا جی۔ بے دید سڄݨ دی یاری توں، اوئے ایویں سنڄ ہووے تاں ٹھیک اے، بے دید کݙہیں نہ ݙکھ سکھ وچ، اوئے نہ تھیسی امول شریک۔ واہ واہ، واہ واہ۔ اوئے منگو وعدہ بھل چک ملݨے دا، پر ݙیندا غلط طریق اے۔ کتا پال کے شاکر کھیر پلا، واہ واہ۔ اوئے بے دید کنوں تاں ٹھیک اے۔ اچھا۔ اوئے پرہ اݙوے کانواں کوٹھے توں، ہائے، ہائے۔ جیڑھی کوڑی کاں کاں لئی رکھدے۔ اسی سڄݨ جناب تے آوݨا کوئی نہیں، او جیندی ہر ویلے یاد دیوائی رکھدے۔ تینوں لالچ ہوندے چوری دا، آہا۔ اوندی یاد دے وچ تڑپائی رکھدے۔ میݙا سال چ قطرہ خون دا بݨدا اے، او توں پا پا روز سکائی رکھدا اے۔ واہ واہ۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں راہݨا، تساں سکدیاں سکدیاں راہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ ساݙا جوڳیاں والا پھیرا، تیݙے وطن توں دور دیرا۔ ساݙا جوڳیاں والا پھیرا، تیݙے وطن توں دور دیرا۔ میں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کوئی نہیں آݨا۔ میں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں راہݨا، تساں سکدیاں سکدیاں راہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ کیا یاد ݙیواواں ویلے کوں، جݙاں چپ تے دھپ دی ڳالھ ہاوی۔ اوہا ڳالھ ہائی جیڑھی چپ تھی ڳئی، او پچھے درداں دی ڳڑدھال ہاوی۔ ایویں روز ݙیہاڑی وچ چپ دے رہ کے، اوندے رووݨ دا اختیار ہاوی۔ آہا، واہ، واہ۔ جیویں شاکر چپ وچ رہ ڳئے، او پچھے رووݨ نال وپار ہاوی۔ کوئی بساں وی کروڑ دیاں، اوئے ساکوں تانگھاں تیݙیاں ہن، اوئے تیکوں سانول ہور دیاں۔ ہاں۔ تیݙا جوڳیاں والا پھیرا، تیݙے وطن توں دور دیرا۔ ساݙا جوڳیاں والا پھیرا، تیݙے وطن توں دور دیرا۔ میں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ میں راہواں مل مل ٻاہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ تساں روندیاں روندیاں راہݨا، تساں سکدیاں سکدیاں راہݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا، ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی نہیں آݨا۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ، کیا بات ہے۔ واہ واہ مقبول جی۔ ساݙا سڄݨاں دور ٹکاݨا، اساں مڑ کے کوئی سچی ڳالھ ہے، اڄ سمی دی یاد ݙیوا۔ اور واقعی، مقبول کھرل صاحب، اللہ رب العزت تیکوں ہمیشہ سلامت رکھے۔ آمین۔ اور اللہ رب العزت تیرے استاد دی قبر تے کروڑاں رحمتاں عطا فرماوے۔ آمین۔ اللہ رب العزت اوندے صغیرہ کبیرہ گناہ معاف فرماوے۔ خوشامد دی ڳالھ کائنی مقبول، میں جݙݨ وی تیری آواز سݨداں اور ایویں ہک لمحے واسطے اکھیں بند کراں تاں میکوں اللہ بخش دا ٹھیٹر یاد آ ویندا ہے، میکوں گامن دا ٹھیٹر یاد آ ویندا ہے، جیندے وچ نسیم سیمی اور میں، اساں کٹھے پروگرام کریندے ہاسے، اساں اوندے وچ مطلب کٹھے رہندے ہاسے۔ او ہک دور ہئی اور اے او دور ہئی جیڑھا کہ نسیم سیمی دا فل عروج ہئی۔ ٹھیک ہے، حیدری صاحب وی او ٹائم ہن پئے۔ ماشاءاللہ، اے اللہ تعالیٰ دے طرفوں ہک گفٹ ہے، تحفہ ہے کہ تیری آواز سیم ٹو سیم میڈم نسیم سیمی ورگی ہے، اور اللہ پاک تیکوں وی اوں طریقے دا پیار، اوں طریقے دی محبت اور اوں طریقے دا لوگاں دے نال رویہ، یقیناً او مائی جیڑھی ہئی، او مائی دے نال نال بھائی ہئی۔ جی، بالکل۔ ٹھیک ہے، او مائی گھٹ ہئی تے جوان ڈھیر ہئی۔ بالکل۔ ٹھیک ہے، اور ماشاءاللہ فنکار او ایسی ہئی کہ کݙاہݨ انہیں لالچ نہیں کیتا۔ اوکوں جتھاں کہیں سݙا ہے، انہیں اے نہیں آکھا کہ اتھوں میکوں کیا ملسی۔ انہیں انہاں لوگاں کوں ونڄ کے اپݨا فن پیش کیتا، اتھاں اپݨی موسیقی جس ٹائم سݨائی ہے، انہاں لوگاں نے وی اوکوں اتنا ایک پیار اور اتنا ایک محبت ݙتی ہے کہ نسیم سیمی اتھوں راضی تھی کے آندی ہے۔ ایسے فنکار ساݙے سرائیکی وسیب دا بڑا وݙا اثاثہ ہن۔ حاجی منصور علی ملنگی صاحب ایں ٹائم ساݙے درمیان کائنی، شفاء اللہ روکھڑی ساݙے درمیان کائنی، یعنی ساݙے سرائیکی وسیب دے بڑے سوہݨے سوہݨے نام ہن۔ سلیم اختر سلیمی بڑا خوبصورت نام ہئی، ٹھیک ہے۔ ساݙے سرائیکی وسیب دے او نام ہن جنہاں لوگاں دے اڄ وی اگر گاوݨے سݨو ناظرین تے ساکوں ایویں لڳدا ہے کہ ساݙی اکھیں دے بالکل سامݨے۔ تے ناظرین، ساݙے پروگرام دا ویلا صرف اور صرف 23 منٹ باقی رہ ڳئے۔ اور 23 منٹ دا تہاݙا تے ساݙا ساتھ ہے۔ اور تساں اگر ساݙا پروگرام وسیب وچ ݙیہدے ٻیٹھے وے یا وسیب توں ٻاہر ٻیٹھے وے، پاکستان وچ وے یا پاکستان توں ٻاہر وے، ساݙے یوٹیوب چینل جھوک ٹی وی کوں ضرور لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ اور ناظرین، ہک ڳالھ میں گزارش کریساں کہ تساں کمنٹس دے وچ اے ضرور لکھسو کہ ساݙا پروگرام تساں کیڑھے شہر توں ݙیہدے پئے وے اور تہاکوں پروگرام کیسا لڳدا پئے اور ساݙے مہمان کیسے لڳدے ہن۔ اساں کوشش کریندے سے تہاݙے واسطے، تہاکوں خوش کرݨ دی خاطر ہر پروگرام دے وچ نویں توں نویں لوگاں کوں گھن کے آنے، نویں توں نویں مہمان گھن کے آنے۔ لیکن اڄ میں اپݨے وسیب دے لوگاں دے نال ہک سوال وی کریساں، ہک ارداس وی کریساں کہ اساں جݙݨ ڳالھ کرینے کہ ساݙی سرائیکی 8 کروڑ یا 9 کروڑ ہے، تے معذرت نال اڄ میکوں اپݨے وسیب زاداں دے نال، اپݨے وسیب زادے، اپݨی قوم دے نال ہک شکوہ ہے۔ اساں آہدے جی ساݙی آبادی جیڑھی ہے 8 توں 9 کروڑ ہے، لیکن 8 توں 9 کروڑ جݙݨ اساں اپݨی ویورشپ ݙیہدے ہیں، جݙݨ اساں اپݨی محبت کرݨ والے ݙیہدے ہیں، جݙݨ ݙیہدے ہیں تاں ساکوں بڑی ساری تکلیف تھیندی ہے کہ کیا ساݙے 8-9 کروڑ سرائیکیاں کوں یا تے ساݙا کم پسند نہیں آندا پیا، یا جھوک ٹی وی انہاں دے معیار دے مطابق کم نہیں کریندا پیا، یا جھوک ٹی وی دے نال انہاں کوں محبت کائنی۔ تے ناظرین، اڄ میں تمام ݙیکھݨ والے کوں گزارش کریساں کہ ایں پروگرام کوں زیادہ توں زیادہ شیئر کریسو، تاکہ جنہاں لوگاں کوں ساݙا کم پسند نہیں وی آندا تے او وی کمنٹس کرن، ساکوں ݙسن کہ جھوک انہاں دے معیار تے پورا نہیں ایسی خامی ہے ساݙے اندر، ساݙے پروگراماں دے اندر، اور اساں کوشش کریسوں کہ اساں او خامی کوں دور کروں اور اساں تہاݙے معیار دے مطابق پروگرام گھن کے آؤں۔ اساں جݙݨ ڳالھ کرینے کہ اساں 9 کروڑ سرائیکی ہیں، اساں 8 کروڑ سرائیکی ہیں، تے خدارا، خدارا ساݙے پروگراماں تے جس ٹائم اساں ݙیہدے ہیں نا، فالوور ݙیہدے ہیں، اساں اپݨے پروگراماں دے اتے کمنٹس ݙیہدے ہیں، تے بڑی تکلیف تھیندی ہے کہ ایندا مطلب ہے کہ جھوک دی آواز ہک 50,000 بندے تک ہی کائنی پڄدی پئی۔ جھوک دی آواز، مطلب، ساݙے انہاں لوگاں تک نہیں پڄدی پئی۔ اگر جھوک دی آواز ساݙے لوگاں تک نہیں پڄدی پئی، تاں ول حکومت والا تک کیویں پہنچسی؟ ول اساں اپݨے حقوق دی ڳالھ کیویں کر سڳدے ہیں؟ اساں صوبہ سرائیکستان دے قیام دی ڳالھ کیویں کر سڳدے ہیں؟ اساں اپݨے خطے دے مسائل تے ڳالھ کیویں کر سڳدے ہیں؟ تے ایندے واسطے میرے وسیب زادیاں کوں اگر میری ڳالھ بری لڳی ہووے تے میں وی حق رکھداں۔ اگر میں اتنی محنت کر کے تہاݙے واسطے پروگرام گھن کے حاضر تھینداں، تہاݙے واسطے اساں چینل بݨایا، اتنے خرچے اخراجات کیتن، تاں تساں یار او بیل دا بٹن دباوݨ تے کوئی ٹائم نہیں لڳدا، کمنٹس کرݨ تے ٹائم نہیں لڳدا، لائک کرݨ تے ٹائم نہیں لڳدا۔ اساں ݙیہاڑی دے وچ ہزاراں ویڈیوز ساݙے سامݨے آندین جیڑھیاں بے مقصد ہوندیاں، جنہاں دا کوئی مقصد نہیں ہوندا۔ اساں انہاں کوں لائک we کرینے ہیں، کمنٹس وی کرینے ہیں، شیئر وی کرینے ہیں۔ اساں کیوں نہ اپݨے وسیب زادے کوں اور جیڑھا اپݨے خطے دی، اپݨے وسیب دی، اپݨی سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے، اونکوں پروموٹ کروں تاکہ تہاݙی آواز، ساݙے صوبہ سرائیکستان دا جیڑھے حقوق ہن، او حکومت بالا تک پہنچݨے چاہیدن، او پوری دنیا تک پہنچݨے چاہیدن۔ اساں اپݨا مقدمہ اگر پوری دنیا تک پہنچاوݨا ہے تے اوندے واسطے سب توں وݙا جیڑھا اوزار ہے، سب توں وݙا جیڑھا سہارا ہے، او ہے میڈیا۔ اور جیڑھا باقی میڈیا ہے، او ساݙے نال کیا رویہ استعمال کریندا ہے، او کتنی ساݙی نمائندگی کریندا ہے، تساں بہتر ڄاݨدے وے۔ جھوک ٹی وی تہاݙا اپݨا چینل ہے، اگر تساں جھوک ٹی وی دے نال محبتاں نہ کریسو، ساکوں پسند نہ کریسو، تاں یقیناً جیویں باقی چینل بند تھی ڳئے، جیویں وسیب بند تھی ڳیا، جیویں کوک بند تھی ڳیا، جیویں روہی کنورٹ تھی ڳیا، مجبوراً میکوں آکھݨا پوندا پیا ہے نیوز دے وچ، تاں ول جھوک کوں وی اپݨا سٹائل چینج کرݨا پوسی کم دا۔ ول اساں او کم کروں، اساں ݙیہدے ہیں کہ ہک عورت دی، ہک نیاݨی دی، ہک خواتین دی چھوٹی جئی ویڈیو آئی کھڑی ہوندی ہے تے اوندے چ ملین دے حساب نال سبسکرائبر، اوندے تے کمنٹس ہوندن، لائکس ہوندن۔ لیکن اگر جیڑھا بندہ ایں خطے واسطے اپݨا تن من دھن لا کے، مطلب اپݨے ٻچیاں دا رزق لا کے ایں خطے دی نمائندگی کریندا پئے، تاں میں اڄ میکوں یقیناً بڑے ݙیہاڑاں توں میرے دل وچ ڳالھ کھڑی ہے، تاں میں آکھیا میں اپݨے ناظرین نال اے ضرور ڳالھ کریساں۔ اے ڳالھ میں تہاݙے نال پروگرام دے آخر وچ وی کر سڳدا ہاں، لیکن میں آکھیا اتھاں کیونکہ تساں پروگرام ݙیہدے ٻیٹھے وے، تاں میں تمام وسیب زادیاں کوں، بے شک وسیب وچ ہن، وسیب توں ٻاہر ہن، پاکستان وچ ہن، پاکستان توں ٻاہر ہن، یا دنیا دے کہیں ملک وچ وی ٻیٹھن، جیڑھے سرائیکی مٹی نال محبت کریندن، سرائیکی ٻولی نال محبت کریندن، سرائیکی لوگاں نال محبت کریندن، میری انہاں لوگاں نال ارداس ہے کہ جھوک ٹی وی کوں پروموٹ کرو، جھوک ٹی وی کوں زیادہ توں زیادہ شیئر کرو، ساݙے ٻانہہ ٻیل بݨو، تاکہ کم سے کم اساں یوٹیوب دا پیسہ اپݨے ایں چینل تے لا سڳوں، اپݨے خطے تے لا سڳوں، اپݨے آوݨ والے فنکاراں کوں اچھا کھاݨا مہیا کر سڳوں، اپݨے آوݨ والے فنکاراں کوں اچھی عزت ݙے سڳوں۔ تے ناظرین، کیونکہ پروگرام دا ویلا بالکل نیڑے نیڑے آ لڳے، تے چاچا ݙورا، ڳالھ اے ہے کہ جوانی دی کوئی ڳالھ یاد ہے؟ میں چاہندا پیاں کہ پروگرام دے صرف 18 منٹ رہ ڳئے، تے کوئی جوانی دا کوئی کوڈ ݙسے ہاں۔ جوانی دا؟ جی ہاں۔ ہائے، ہائے۔ ہائے جوانی۔ کھا جوڳی۔ ہاں۔ کھا جوڳی۔ رووݨا نہیں، رووݨا نہیں۔ کھا جوڳی۔ جوانی نہیں ول کے آوݨی۔ ہیں؟ نہیں آوݨی۔ تے میں کرݨ آکھیا آوݨی ہے، میں آکھیا کوئی واقعہ سݨا جوانی دا۔ یار، میرا دل کریندا پئے ذرا میرے نال رل کے، میں سہرا ڳاوݨا چاہندا۔ اچھا۔ کہ میرے نال رل کے مقبول۔ جی، بالکل۔ مقبول بھائی، چاچے ݙورے دی آخری خواہش پوری کرو، اے سہرا ڳاوݨا چاہندن۔ آپ ڳاوݨا چاہندن؟ ہاں۔ سݨاؤ، جی۔ بعد میں کیا کرساں۔ بسم اللہ۔ کوئی پتہ نہیں، زندگی موت دا۔ بالکل، بالکل۔ یعنی اے میکوں بھائی اے وی ݙسی ونڄاں، اے سہرا رحیم یار خان کوں ڈیڈیکیٹ کریندے پئے وے، جیڑھی شادی تے تہاکوں نہیں سݙا ڳیا، جیڑھی شادی تے تہاکوں پچھے نہیں ڳیا، جیڑھی شادی تے اخیر تہاݙے اندر دی بھا نکل آئی ہے۔ کیونکہ اے سارا پروگرام بٹ کڑاک رحیم یار خان والے ضرور ݙیہدن۔ اے انہاں ݙو شہزادیاں کوں، انہاں ݙو دولیاں کوں، انہاں ݙو دولیاں دے پیش نظر چاچا ݙورا جیڑھا ہے سہرا کریندا پئے۔ جی چاچا ݙورا، چھوڑ بھاڳ۔ میں اپݨے آپ کوں راضی کراں۔ چلو کوئی بات نہیں سہی۔ اپݨے آپ کوں راضی۔ ذرا نال نال ہی۔ جی بالکل۔ او نہ ہووے حال، جیویں ٻیٹھے۔ نہیں، نہیں، او میں کہنا ہوسی۔ ہاں۔ پڑکار پڑکار دی آواز ہوسی۔ اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، واہ واہ۔ میݙا ڈھول جوانیاں ماݨے۔ واہ واہ، واہ واہ۔ میݙا ڈھول جوانیاں ماݨے۔ واہ واہ، واہ واہ۔ اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ میݙا ڈھول جوانیاں ماݨے۔ میݙا یار ڳیا اے پتݨوں، میݙا یار ڳیا اے پتݨوں، ایہ نین نی راہندے تکڑوں، ایہ نین نی راہندے تکڑوں۔ اوئے اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ میݙا یار ڳیا رحیم یار خان، میݙا یار ڳیا رحیم یار خان، اڄ ݙیو اوکوں لکھاں مبارکاں، اڄ ݙیو اوکوں لکھاں مبارکاں۔ اوئے اللہ ڄاݨے تے یار نہ ڄاݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے، میݙا ڈھول جوانیاں ماݨے۔ اڳے تاں میکوں ہئی شک کہ اے رحیم یار خان والے دی یاد اچ ہے۔ جلے رحیم یار خان دا ناں آیا نا، اتھوں میں کنفرم سمجھ ڳیاں بھئی اڳلے شادی تے نہیں سݙا، تے ݙورا جیڑھا ہے بس او اپݨے اندر دی بھا کڈھیندا ٻیٹھا کہ تساں سݙا نہیں سݙا، میکوں تہاݙی خوشی دیاں خوشیاں ہن، تساں سݙو ہا تاں ول وی خوشیاں ہوون ہا۔ لیکن اے ہے کہ اے ناظرین ہوندی ہے محبت۔ اور اللہ پاک انہاں ݙو شہزادیاں کوں ہمیشہ سلامت رکھے۔ آمین۔ جنہاں دی خاطر چاچے ݙورے نے ساکوں اے سہرا سݨوایا ہے، کیونکہ میں کیا ݙساں تہاکوں، میکوں آپ کوں، مطلب بڑا میرے دل کوں کجھ تھیوݨ لڳ ویسی۔ چلو ٹھیک ہے، لیکن میں ایک ڳالھ ضرور کریساں کہ اللہ رب العزت پہلے تاں اولاد ایسی ݙیوے جیڑھی ماں پیو دے سہارا بݨے۔ اللہ رب العزت ایسی اولاد ݙیوے جیڑھی خوشیاں اپݨے ماں پیو دے نال ونڈے۔ ایسی اولاد اللہ رب العزت دشمن کوں وی نہ ݙیوے جیندیاں خوشیاں ݙیکھݨیاں نصیب نہ ہوون۔ ناظرین، ماں پیو دے زندگی دے وچ ݙو خواہشاں بڑیاں اہم ہوندیاں، جیڑھیاں شاید میرے ماں پیو دے دل وچ وی ہن اور ہوسن، ہن۔ ہک ماں پیو جس ٹائم اپݨا ٻال بھانبڑے پوݨ لڳدا ہے، ٹرݨ لڳدا ہے، تاں اوں ٹائم ماں پیو دی خواہش ہوندی ہے کہ اساں اپݨے دھی یا پتر کوں ٹردے کوں ݙیکھوں۔ ناظرین، ݙوجھی ماں پیو دے دل وچ ہک بڑی وݙی خواہش جیڑھی ہوندی ہے، او اے ہوندی ہے کہ اساں اپݨے دھی یا پتر دی، پتر ہے تاں اوندی جنج چڑھدی ݙیکھوں، دھی ہے تاں اوندی اپݨے گھروں ݙولی نکلدی ݙیکھوں۔ اے ہر ماں دی، ہر پیو دی خواہش ہوندی ہے۔ لیکن او کیسی اولاد ہے، میں اوکوں، کیونکہ ماں پیو دا کݙاہݨ وی قصور نہیں ہوندا، او کیسی بدبخت اولاد ہے کہ جیندا ماں اور پیو دے ہوندیاں ہووݨ دے باوجود انہاں دیاں خوشیاں، انہاں دے سہرے، انہاں دے گانے، انہاں دی مہندی، انہاں دا چیکو۔ اچھا، ساݙے سرائیکی وسیب دے وچ ہک بڑی روایت ہے، بابا ݙورا، کھارے لہوائی سب توں پہلے پیو کوں سݙا ویندا ہے۔ سرائیکی وسیب وچ ہݨ وی کھارے تاں خیر، تے اوکوں اوندے نال ہک نائی کھڑا ہوندا ہے، اوکوں آہدا ہے، ہاں میاں، ݙس کیکوں؟ سب توں پہلے میݙے ابو کوں سݙ۔ بابا آندا ہے، ہاں پتر اوئے، ݙس۔ بابا آہدا ہے، میں تیکوں کالی ٻکری ݙتی۔ او آہدا ہے، کائنا۔ بابا آہدا ہے، ونڄ تیکوں میں ݙو ٻکری ݙتی۔ او آہدا ہے، کائنا۔ بابا آہدا ہے، میں ونڄ تیکوں بھوری مجھ ݙتی۔ آہدا ہے، کائنا۔ آہدا، ول گھندا کیا ہے؟ آہدا، بابا سچی پچھو تاں پتہ کیا گھندا؟ او جیڑھا تہاݙا پراݨا سائیکل نہیں کھڑا، او میں ہائے یار، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ایویں ہی جس ٹائم پتر دی شادی تھی ویندی ہے، دلہن یعنی گھر آندی ہے، تے اوں ٹائم دلہن دی ہک رسم ہوندی ہے، کنڈا پکڑائی۔ اڄ وی ہے۔ اڄ وی ہے۔ اڄ وی ہے، بالکل۔ لیکن شہراں دے وچوں کافی ساریاں ایسیاں مقبول بھائی روایتاں میں کل پروگرام تے ڳیا، میں اے واقعے توں موقع تے آواں۔ تے ساݙے شہراں دے وچ اکثر اے چیزاں مطلب اتنیاں زیادہ کائنی، لیکن دیہاتاں دے وچ اڄ وی انہاں روایتاں کوں برقرار رکھا ڳیا ہے کہ او مائی جس ٹائم آندی ہے، او نویں دلہن آندی ہے، نویں کنوار آندی ہے، تے او کنڈا پکڑیندی ہے۔ او کنڈے دے دوران ݙو بندیاں کوں بڑا خطرہ ہوندا ہے، ہک سس تے ہک سوہرا۔ لیکن او نونہہ کیسی ہوسی، او پتر کیسا ہوسی کہ جیندا پیو ہووݨ دے باوجود اوندی خوشی چ اوندا پیو کوئی نہ ہووے۔ اوں مائی آوݨ والی دی، اوں آوݨ والی دھی دی کیا خواہش ہوسی کہ اڄ میݙی شادی تھئی ہے، میں کنڈا پکڑاں، میݙا سوہرا آویا، بڑے فخر دے نال آکھیا، منگ کیا منگدی ہے؟ تے اڳوں نونہہ آکھیا، توں ایویں کر، ݙو فلماں اپݨیاں میکوں گفٹ کر چا، ݙو ڈرامے اپݨے گفٹ کر چا، ݙو ݙوہڑے میکوں سݨوا چا، یا ابا جی، بس تساں میݙے تے راضی رہو، اللہ پاک میکوں توفیق ݙیوے کہ میں تہاݙی نوکری کر سکاں۔ ناظرین، بس اے کجھ راز دیاں ڳالھیں ہن، جیڑھے سمجھݨ والے نے او سمجھ ڳئے، کیونکہ باقی میں اے تمام لوگاں کوں آکھساں کہ کوشش کیتی کرو، اپݨے ماں پیو دا احترام کیتا کرو، کیونکہ اگر تساں دنیا دے وچ کامیاب تھیوݨا چاہندے وے، ساݙے پروگرام دا ویلا وی بالکل نال آ رلا، 10 منٹ باقی رہ ڳئے۔ اپݨے ماں پیو دا جیڑھے لوگ ادب اور احترام نہیں کریندے، خدا دی قسم، کائنات دے وچ انہاں دا کوئی نام نہیں ہوندا۔ او بے شک، میں آہداں کہ اگر او پیغمبر کیوں نہ اپݨے آپ کوں سمجھدے ہوون، لیکن کجھ وی کائنی ہوندے۔ او کہیں مسجد دے امام مسجد ہوون تے کجھ کائنی۔ او دنیا دے اتے اپݨے آپ کوں بناوٹی، انہاں کوں کوئی وی انہاں دے کول شہرت ہووے تے کجھ کائنی، کیونکہ اللہ رب العزت نے قرآن پاک دے وچ ارشاد فرمایا ہے کہ جیڑھے شخص تے اوندی ماں اور اوندا پیو ناراض ہووے، اوندے تے میں ذاتی طور تے ناراض ہونا، میرا پیارا نبی ناراض ہوندا ہے۔ تے خواتین و حضرات، کیویں تھی سکدا ہے کہ او بندے دی زندگی چ خوشیاں ہوون؟ او جتنا مرضی ظاہری طور تے خوش ہووے، لیکن اندروں او ایویں ہوندا ہے کہ جیویں لکڑی کوں گھݨ لڳا ہویا ہوندا ہے، اندروں بالکل ترٹا ہویا ہوندا ہے۔ او ہک بے شرمی دی وجہ کر کے کہیں کوں ݙس نہیں سکدا۔ تے میں خدارا تمام ݙیکھݨ والیاں کوں ہتھ ٻنھ کے گزارش کریساں۔ مقبول میاں۔ ہاں، بسم اللہ، میں سہرا گاساں، گاساں۔ ہاں۔ اے تاں سݨدے ہوسو جو فنکار وݙا کھلیندے۔ جی ہاں۔ وݙا کھلویندے۔ جی ہاں۔ ایں اپݨا ݙکھ انہیں ظاہر کیتے، پتہ نہیں کیا مسئلہ ہے، کیا نہیں۔ انہیں، میں ہی ہوں۔ فنکار کوئی شک نہیں، ݙاڈھا کھلویندے۔ جی، بالکل۔ ٻہوں کھلویندے۔ لیکن جݙے او گھر ویندے، جی ہاں۔ او کتنی دیر کلہا ٻہہ کے روندے، ہی کہیں کوں پتہ ہے؟ ہائے ہائے۔ تہاݙی نذر میرا آخری سہرا۔ جی، جی، جی۔ اے تہاݙی شادی دا مسئلہ ہے۔ مقبول بھائی، آخری سہرا بالکل تہاݙے کول سݨسوں۔ اوں توں پہلے، کیونکہ میں چاہندا پیاں کہ آخری سہرے تے ساݙا پروگرام دا وائنڈ اپ ہوسی۔ ہاں، بسم اللہ۔ میں چاہساں کہ اڄ تساں ماشاءاللہ جھوک ٹی وی دے لائیو پروگرام وچ موجود ہو۔ جی۔ پروگرام بٹ کڑاک وچ اساں تہاݙے تھورائت ہیسے اور تہاݙا سفر زیادہ ہئی، تہاݙی گݙی خراب ہووݨ دی وجہ کر کے تھوڑا جیہا لیٹ سویر تے کوئی مسئلہ کائنی، لیکن اصل ڳالھ اے کہ جیڑھے ساݙے نال محبت کریندے نا، جیڑھے ساݙے نال پیار کرݨ والے پوری دنیا چ ٻیٹھن، انہاں کوں بڑی ساری تانگھ ہوندی ہے۔ ہک منٹ اتے تھی ونڄے تے انہاں دیاں اکھیں ایویں ٹکیاں ہوندیاں ہن، کہ مطلب ٹی وی دے اتے کہ جیلے پروگرام شروع تھیوے تے ایں وجہ کر کے میری کوشش ہوندی ہے کہ میں اپݨا پروگرام جیڑھا ہے کوشش کرینا کہ 30 سیکنڈ پہلے شروع کراں۔ تے تساں ݙسیسو کہ تہاکوں اڄ دا جیڑھا پروگرام، جھوک ٹی وی دا پروگرام بٹ کڑاک اچ آ کے کیسا لڳا ہے، کیا آکھسو؟ جی، پہلے تو میں سارے دوستاں کوں، ہک تاں ٹائم جیڑھا ہے نا، ٹائم، ہک میرے سفر دی وجہ توں مطلب لیٹ تھی ڳیا۔ جی۔ ݙوجھے نمبر میں سٹوڈیو وینا، اڄ میں سٹوڈیو کوئی نہیں ڳیا، میری ریکارڈنگ ہے۔ لیکن جناب دے حکم دے نال ادھا گھنٹہ یا پوݨا گھنٹہ یا 15، 20 منٹ میں لیٹ تھیا، میں خود معذرت خواہ ہاں کہ میرے میوزیشن وغیرہ بھی ایں ٹائم موقع تے ٻیٹھن کہ او نہیں آ سکے، لیٹ تھی ڳئے۔ میرے دوستو، ہک تاں بار بار ہک آنڈا ہوسی، ہر پھیری آہدے ہونے کہ جھوک ٹی وی سݨنا کینا بھلسو، کہ بڑی محبت کریندے ہر گلوکاراں کوں، ہر سنگراں کوں، ہر بندے واسطے بھڄ نس کر کے تہاݙی خدمت واسطے گھن کے آندے۔ کوئی شک۔ اور ہر بندے واسطے ونڄ کے صرف تہاکوں تانگھ ہوندی کہ رضوان بھائی پروگرام گھن کے آسن۔ اے بندے دا ساکوں پتہ ہے کتنا کجھ خرچہ کریندے اور جتنا کجھ کھویندے پلیندے او وی ساکوں پتہ ہے۔ اللہ دی زندگی عمر دراز کرے، اللہ کوں حج عمرہ کراوے۔ الہی آمین۔ تے میرے دوستو، کیونکہ ہک 2 منٹ جے 1 سیکنڈ تہاکوں میں تھوڑا جیہا انڳل مرے نے کوئی تکلیف نہیں تھیندی۔ بے شک۔ کیونکہ اوندی محبت ݙیکھو تے اپݨی نفرت دا ثبوت ہی ݙیکھو۔ جی۔ کہ ہک انسان تھوڑی جیہی لائک کرݨ نال یا آکھݨ نال اوکوں نہیں پتہ لڳدا کہ میرا دوست کیڑھا کتھوں ٻولیندا پئے، کیڑھا کیڑھا یاد پیا کریندے۔ لیکن جے تہاݙی اے محبت رہ ڳئی تے اساں اتھے آوݨا چھوڑ ݙیسوں۔ کیونکہ ساݙی محبت ساکوں یاد کیندی آواز سارے، جے تہاݙی اے محبت رہی تے بس اللہ حافظ ہی آکھ سڳدے۔ سب دوستاں واسطے آخری بابے واسطے سہرا جیڑھی خوشی the time I تے میں ݙیہدا ٻیٹھا ہاں۔ لیکن اڄ میکوں بڑا دل تھی کہ میں کجھ بالکل مقبول بھائی، اساں تہاݙے کول سہرا سݨدے ہیں۔ جناب عفی بھائی، اساں تہاݙے وی تھورائت ہیسے، تہاݙی محبتاں دا بے حد شکریہ۔ تساں اڄ ساݙے پروگرام بٹ کڑاک دے وچ تشریف گھن آئے۔ کیسا لڳدا پئے، کیسا لڳا پروگرام؟ رضوان بھائی، تہاݙے نال ہاسا کھل مذاق وی کیتا۔ بالکل، بالکل سر، جھوک نے جتنی محبت ݙتی ہے، رضوان بھائی جتنی تساں محبتاں ونڈیندے ہو، اور انشاءاللہ تعالیٰ، اور سارے جتنے سرائیکی ٻولݨ والے لوگ ہن پئے، جتنے سرائیکی نال پیار کرݨ والے لوگ ہن، اور انہاں کوں چاہیدا ہے کہ ساݙے ایں چینل کوں سبسکرائب کرن، بیل آئیکن کوں دباون، اور ساݙے کنے ایسی ویورز جیڑھے ہن زیادہ توں زیادہ ہوون، اور ساکوں محسوس تھیوے کہ ساݙے سرائیکی زبان نال کتنے لوگ اپݨی محبت دا ثبوت ݙیندن۔ اور اے ثبوت ݙیوݨا چاہیدا ہے سرائیکی زبان کوں۔ اور میں سرائیکی زبان والیاں کوں صرف اے آکھساں، اے ضرور آکھساں کہ تساں پہلے کئی چینل بند کروا چکے ہو سرائیکی دے، اور تساں اپݨی سرائیکی دا محبت ݙیوو۔ ہک بندے نے بیڑا چا گھدا ہے، جھوک ٹی وی نے او بیڑا چاتا ہے سرائیکی دا، سرائیکی زبان دا اور سرائیکی زبان کوں پروموٹ کرݨ دا۔ اور ایندے وچ کوئی تعصب والی ڳالھ کوئی نہیں۔ اپݨی زبان، جیویں اساں اپݨی ماں کوں نہیں چھوڑ سڳدے، ایویں اپݨی زبان کوں نہیں چھوڑ سڳدے۔ اور میں سرائیکی زبان ٻولݨ والیاں کوں اے وی ضرور آکھساں کہ ساݙے بچے جیں ویلے سکول ویندن، او اردو سمجھ ویندن۔ اساں اپݨی سرائیکی چھوڑ کے اساں بچیاں کوں اردو سمجھاوݨ پئے ڳئے۔ اساں سرائیکی کوں پروموٹ نہیں کریندے پئے، اساں سرائیکی کوں ختم کریندے پئے ہیں۔ اور خدارا اپݨے بچیاں کوں پہلے سرائیکی سکھاؤ، اوں توں بعد سرائیکی کیا سکھیسو؟ سرائیکی اوندی زبان ہے، مادری زبان ہے، او سرائیکی ٻولے۔ گھر دے وچ الاؤ، گھر دے وچ سرائیکی ٻولو، ٻاہر ونڄ کے اردو آپے سکھ ویندا ہے بچہ۔ اور اساں اے بڑی غلطی کریندے پئے ہیں کہ اپݨے بچیاں کوں نا سرائیکی توں اساں اردو تے گھن کے آندے پئے ہیں۔ اور اے غلطی ایسا نہ بݨے کہ سرائیکی زبان ہی ہک ݙینہوار مک ونڄے اور ایں زبان کوں مت مکاؤ۔ اے عرصہ دراز توں زبان ہے، اتنی مٹھی زبان ہے، اتنی پیاری زبان ہے، اور سرائیکی زبان نے اور سرائیکی خطے نے تہاکوں کیا نہیں ݙتا؟ سرائیکی زبان نے تہاکوں عزت ݙتی ہے، سرائیکی زبان نے تہاکوں شہرت ݙتی ہے، سرائیکی زبان نے تہاکوں ہر چیز ݙتی ہے، تہاکوں ایں خطے نے ہر چیز ݙتی ہے۔ تہاکوں ݙیکھو پوری دنیا دے وچ جتھاں اڄ وی ݙیکھ گھنو، تہاݙے سرائیکی خطے دے وچوں کتنے فصلاں ہن جیڑھیاں ٻاہر ویندیاں، اور او تہاکوں سرائیکی خطے نے ݙتا ہے، اور تہاکوں سرائیکی خطے نے کتنا پیار ݙتا ہے۔ اور ایں زبان کوں مت ختم کرو۔ جھوک ٹی وی کوں سبسکرائب کرو، جھوک ٹی وی نال تعاون کرو۔ اگر تعاون کریسو تساں تے تہاݙا اے چینل چلدا رہسی، تہاݙی زبان چلدی رہسی۔ اگر تہاݙا تعاون نہ رہسی تے ظاہری ڳالھ ہے اے چینل وی ہک ݙینہوار بند تھی ویسی۔ اگر ایں انسان نے بیڑا چا ہی گھدا ہے سرائیکی زبان کوں پروموٹ کرݨ دا، تے ایندا ساتھ ݙیوو۔ اور تساں بیل آئیکن کوں دبیسو، سبسکرائب کریسو ساݙے یوٹیوب چینل کوں، ساݙے کنے اسی پیج کوں تساں لائک کریسو۔ اور تہاݙی محبتاں، اڄ اساں ݙیکھسوں کہ تہاݙیاں کتنیاں محبتاں ہن۔ جیویں پروگرام ختم تھیسی، تہاݙیاں محبتاں ساکوں اساں سمٹیسوں۔ اور سر اکھیں تے تساں سب ساݙے ویورز جتنے وی ݙیہدے پئے ہو، ایندا ساتھ ݙیوو اور انہاں دا ضرور ساتھ ݙیوو تساں۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، آخر دے وچ میں ایک ڳالھ کر کے، کیونکہ مقبول بھائی کولوں اساں سہرا وی سݨنا ہے۔ تے ناظرین، میرے دل وچ درد سرائیکی دا، اے میں صرف اور صرف انہاں لوگاں کوں ایں واسطے یاد ݙیوینداں کہ جیڑھے اپݨے آپ کوں سرائیکی سݙݨ تے فخر محسوس کریندن، اپݨی ولدیت سرائیکی ݙساوݨ توں فخر محسوس کریندن، جیڑھے خالصتاً سرائیکی دھرتی اور سرائیکی مٹی اور سرائیکی ٻولی نال پیار کریندن۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے دوستو، تمام خواتین و حضرات، جھوک دے نال محبت کریسو، ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو، ساݙے پیج کوں فالو کریسو۔ اور ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ جھوک دیاں تمام ایپلیکیشناں جیڑھیاں آفیشل ایپلیکیشناں ایں ٹائم چلدیاں پئین، تمام دیاں تمام ایپلیکیشناں جھوک دیاں تساں، مطلب تہاکوں مل ویسن۔ تمام ایپلیکیشناں موجود ہن۔ تساں جیڑھی وی ایپلیکیشن کھلیسو، انسٹاگرام، ٹویٹر، ٹک ٹاک، لائکی، یوٹیوب چینل، فیس بک پیج، فیس بک، تمام ایپلیکیشناں ساݙیاں موجود ہن۔ تے ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز، اور رضوان حسین کوں ݙیسو اجازت۔ آخر تے سݨدے ہیں خوبصورت ترانہ۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جی مقبول بھائی۔ بابے واسطے سے سہرا میکوں یاد ہے۔ جی، بالکل، بالکل۔ شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں۔ سہرا ڳاواں سڳن مناواں، سہرا ڳاواں سڳن مناواں، جھمراں پیندی میں آواں وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں۔ سہرے تیݙے کوں لاواں گھیو وے، او سہرے تیݙے کوں۔ واہ واہ، واہ واہ۔ سہرے تیݙے کوں لاواں گھیو وے، پڑھ بسم اللہ اٹھے تیݙا پیو وے، واہ واہ۔ پیو نے شان ودھایا وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں۔ سہرا ڳاواں سڳن مناواں، سہرا ڳاواں سڳن مناواں، جھمراں پیندی میں آواں وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں۔ سہرے تیݙے کوں لاواں چمڑی، پڑھ بسم اللہ اٹھے تیݙی امڑی، امڑی نے شان ودھایا وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں۔ سہرے تیݙے کوں لاواں لال وے، او سہرے تیݙے کوں۔ واہ واہ۔ سہرے تیݙے کوں لاواں لال وے، مدد آوی سئیاں اچ جلالے، پیراں نے شان ودھایا وے، شہزادہ بݨاں وے میں سہرا تیݙا ڳاواں وے، شہزادہ بݨاں۔ کیا بات ہے، بہت خوبصورت جناب مقبول بھائی۔ ناظرین، ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تمام دوست چینل کوں، ساݙے پیج کوں، ساݙی تمام ایپلیکیشناں کوں تساں ضرور لائک کریسو، کمنٹس کریسو، فالو کریسو۔ اور جھوک ٹی وی تہاݙا اپݨا چینل، جھوک ٹی وی مظلوم دی آواز، غریب دی آواز اور ظالم جگیردار دے خلاف اگر سرائیکی وسیب وچ کوئی آواز ہے تے اوندا ناں ہے جھوک ٹی وی۔ اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔ اللہ تیکوں سلامت رکھے یار۔ اللہ تیکوں لمبی زبان پلاوے۔